بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. ۋەقە ۋە مۇلاھىزە پروگراممىمىزنىڭ 36-سانىنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز بۇ پروگراممىمىزدا ھەر دائىم يېڭى بىر مەسىلە ئوتتۇرىغا چىققاندا، ۋاقتى-ۋاقتىدا مۇتەخەسسىسلىرىمىزنى تەكلىپ قىلىپ، مۇلاھىزە قىلغان شەكىلدە سۇنۇپ كېلىۋاتىمىز ھۇزۇرۇڭلارغا. بۈگۈنمۇ شۇنىڭ جۈملىسىدىن تۈنۈگۈن ئېلانىمىزدا بەرگەندەك، ئىنتايىن مۇھىم بىر تېمىدا، ئۇ بولسىمۇ ئامېرىكا ئافرىقىدا خىتاينىڭ بۈگۈنكى زور تەسىرىنى يوقاتماقچى ماۋزۇلۇق سۆھبەت ئۆتكۈزىدىغانلىقىمىزنى ئېلان بەرگەنتۇق. بۈگۈنكى ئەزىز مېھمىنىمىز ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان ھۆرمەتلىك دوكتور ئەركىن ئەكرەم، ئەنقەرە ھاجەتتەپە تارىخ فاكۇلتېتى ئوقۇتقۇچىسى، شۇنداقلا ئىستراتېگىيە مۇتەخەسسىسى ئەركىن ئەكرەمنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ پروگراممىمىزغا قاتنىشىپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئالدى بىلەن. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. رەھمەت. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەرقانداق پىكىر، تەكلىپ بولسا بېرىشىڭلارنى، سوئاللىرىڭلار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. ئۇنداق بولسا، بىۋاسىتە پروگراممىمىزغا كىرىپ كەتسەك، ھۆرمەتلىك دوكتور ئەمدى. بۈگۈن، ئەلۋەتتە، ئامېرىكىنىڭ ئافرىقادىكى مۇشۇ 50كە يېقىن ۋە ھەتتا ئۇنىڭدىنمۇ ئارتۇق دۆلەتلەرگە بولغان سىياسىتىنى، بۇ يەردىكى، ئەلۋەتتە، خىتاينىڭ ئۇزۇن يىللىق، تا بىز ئەگەردە قايتساق، تا 2000-يىلدىن باشلاپ خىتاي بۇ يەرگە سىڭىپ كىرىشكە، ھازىرغىچە خىلمۇ خىل مۇشۇ خىتاي، مۇشۇ ئامېرىكا خىتاي مۇنبىرى نامىدا 2000-يىلدىن باشلاپ قۇرۇپ، ھەر 3 يىلدا بىر قېتىم ئۆتكۈزۈپ كېلىۋاتىدۇ. ئالدى بىلەن بىز ئامېرىكىنىڭكى يېقىندا مۇشۇ 13-دېكابىردىن 15-دېكابىرغىچە بۇ يەردە پۈتۈن ئافرىقا دۆلەتلىرىنىڭ رەھبەرلىرىنى يىغىپ، بۇ يەردە چوڭ بىر يىغىن ئۆتكۈزۈلدى. بۇنىڭغا كىرىشتىن بۇرۇن، خىتاينىڭكى ئافرىقا دۆلەتلىرىدىكى سىڭىپ كىرىش ئەھۋالىنى بىر تونۇپ چىقىش ئۈچۈن، مۇشۇ خىتاي ئافرىقا ھەمكارلىقى مۇنبىرى ھەققىدە بىر ئومۇمىي بىر توختىلىپ ئۆتكەن بولسىڭىز، بۇ يەردە خىتاي قانچىلىك سىڭىپ كىردى، قانچىلىك يەرلەشتى بۇ يەرگە؟ بۇ مەلۇماتنى ئېلىپ بولغاندىن كېيىن، ئاندىن ئامېرىكىنىڭ بۇ يەرگە بولغان كىرىشىملىرىنى، سىياسەتلىرىنى بىر پاراڭلاشساق. قېنى، مەرھەمەت. خوش، خىتاينىڭكى ئافرىقا بىلەن بولغان مۇناسىۋىتى 1960-70لەردە باشلىغان. يەنى بەزى ئافرىقا دۆلەتلەردە تۆمۈر يوللىرىنى ياساپ بېرىش، دوختۇرخانا ئېچىپ بېرىش، ھەتتا دوختۇر جەھەتتە ياردەم قىلىش دېگەندەك مۇشۇنداق پائالىيەتلەرنى باشلىغان. ئۆز ۋاقتىدا يەنە خىتايمۇ مۇشۇ كوممۇنىزمنىمۇ ئافرىقىدىكى بەزى دۆلەتلەردە يېيىشنىمۇ ئىستىگەن. ئەمما ئۇ دېگەندەك بولمىدى ئەمدى. بۇ ئافرىقا بىلەن بولغان مۇناسىۋەتلىرى كېيىنكى ۋاقتىدا، يەنى 1971دە خىتاينىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئەزا بولۇشى ۋە شۇنداقلا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى خەۋپسىزلىك دائىمىي كومىتېتىنىڭ بەش ئەزاسىنىڭ بىرى بولۇشىدا بۇلارنىڭكى بەرگەن ئاۋازى بىلەن خىتاي ئۇ يەرگە ئەزا بولدى. ۋە ئۇنىڭدىن كېيىنكى پائالىيەتلەردىمۇ، يەنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ رامكىسىدا بىر پائالىيەت بولسىمۇ، بۇ ئافرىقا دۆلەتلەرنىڭ كۆپىنچىسى مۇشۇ خىتاينى قوللاپ كەلدى ئەمدى. بۈگۈنمۇ ئۇيغۇر مەسىلىسىندە، تىبەت مەسىلىسىندە، تايۋان مەسىلىسىندە خىتاينى قوللاپ كېلىۋاتىدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى بۇ جەھەتتە، يەنى خىتاينىڭكى نەزىرىندە ئافرىقا خىتاي ئۈچۈن مۇھىم بىر يەر. بۇنىڭ بىلەن بىرلىكتە شى جىنپىڭنىڭ 2013تە ئوتتۇرىغا قويغان بىر يىپەك يولى، نېمە، يېڭى زامانىۋى يىپەك يولى ئىستراتېگىيەسى بار ئىدى. بۇنى ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈنمۇ بۇ رايون خىتاي ئۈچۈن مۇھىم ئىدى. ئۇنىڭدىن باشقا، مىسالغا، خام ماددا دەيمىز، ئىستراتېگىيەلىك ئەھمىيىتى بولغان خام ماددىنى ئېلىش دەيمىز، بۇ يەردە نېفىت، تەبىئىي گاز ئېلىش دەيمىز ۋە قالغان مۇشۇنداق مالزېمىلەرنى ئېلىش جەھەتتە. ھەمدە تەتۈردە يەنە خىتاينىڭ بۇ ئافرىقىنى بىر بازار دەپ تونۇشى ۋە شۇنداقلا بۇ سومالىدەك، جىبۇتىدەك يەرلەردە خىتاينىڭكى ھەربىي بازىلىرىنىڭ، پونكىتلىرىنىڭ قۇرۇلۇشى دېگەندەك، يەنى بۇ ئافرىقا خىتاي بىلەن ھەر ساھەدە بىر مۇناسىۋىتى بار، يېقىن مۇناسىۋىتى بار. ئافرىقىدىكى دۆلەتلەرمۇ مۇشۇ 15-ئەسىردىن كېيىن غەربلىكلەرنىڭكى مۇستەملىكە ھەرىكىتى بىلەن بىرلىكتە غەربلىكلەرگە بولغان بىر كۆز قاراش، مەنپىي بىر كۆز قاراشمۇ بار. خوش. ئەمما بەزى رېئال جەھەتتىن كۆرگەنلەر ئاشۇ مۇستەملىكە دەۋلەتلەر بىلەن، ئۇلارنى مۇستەملىكە قىلغان دەۋلەتلەر بىلەن ئىقتىسادىي، تىجارىي ۋە مائارىپ دېگەندەك ساھەلەردە مۇناسىۋەتلەرنى داۋام قىلغان ئەھۋاللارنىمۇ كۆرۈۋاتىمىز. ئەمما خىتايدەك بىر دەۋلەتكە ئافرىقىلىقلار باشقىچە بىر كۆڭۈل بۆلىدۇ. چۈنكى چوڭ دەۋلەتنىڭ ئارىسىدا مۇشۇ خىتاي ئافرىقىنى ئىشغال قىلمىغان، سۈمۈرمىگەن دەپ ئاشۇنداق چۈشىنىدۇ. ئەمما بۇ خىتاينىڭكى ئافرىقىدىكى ئېلىپ بارغان پائالىيەتلىرىنى بەزى تەتقىقاتچىلارمۇ يېڭى زامانىۋى بىر مۇستەملىكە ھەرىكىتى دەپ ئانداقمۇ كۆرىدۇ. يەنى غەربلىكلەر بۇرۇن بىر مۇستەملىكە سىياسەتنى ئېلىپ بارغان بولسا، خىتايمۇ شۇنى ئېلىپ بېرىۋاتىدۇ. خوش، خوش. يالغۇزلا بىر زامانىۋى بىر ئالاھىدىلىكى بار دەپ كۆرۈۋاتىدۇ. بۇ مۇناسىۋەتلەرنىڭكى بولۇشى، تەبىئىيكى، خىتاينىڭكى بۇ ئافرىقا دەۋلەتلەر بىلەن، يەنى 53 دانە دەۋلەت بىلەن بىر مۇنبەر، يەنى خىتاي ئافرىقا ھەمكارلىق مۇنبىرى دەپ مۇنبىرىنى قۇردى. بۇلتۇر ئېچىلغان مۇشۇ تاشقى ئىشلار مىنىستىرلىرى سەۋىيەدىكى بۇ يىغىندىمۇ شى جىنپىڭ مۇشۇ ئېلېكترونىك، يەنى ئونلايندىمۇ قېتىلغان بولدى. شى جىنپىڭ بۇ فورۇمدا بىر گەپنى دېدى، دەيدۇ، خىتاي بىلەن ئافرىقا نېمە ئۈچۈن مۇناسىۋىتى بەك يېقىن؟ خىتاي ئافرىقانىڭكى دوستلۇقى نېمە ئۈچۈن چوڭقۇر دەيدۇ. بۇنىڭ ئاساس مەسىلىسى دەيدۇ، يەنى مېغىزلىق يېرى دەيدۇ. يەنى ئىككى تەرەپ، يەنى ئافرىقا بىلەن خىتاي ئىككى تەرەپ ھەر دائىم دوستانە ھەمكارلىق روھى بىلەن داۋام قىلغانلىقىنى، يەنى پاك كۆڭۈل بىلەن دوستلۇقىنى داۋام قىلغانلىقىنى، تەڭ باراۋەر بىر-بىرسىگە قارىغانلىقىنى ۋە ھەر ئىككى تەرەپنىڭ ھېلىقى ئورتاق پايدا ئېلىشىنى ۋە بىرلىكتە تەرەققىيات بولۇشىنى، ئادالەتنى قوغدىغاچقا ۋە زاماننىڭكى تەرەققىياتىغا ماسلىشىپ، بەزى مەسىلىلەرنى، يەنى رەت قىلماي، ئىچىگە ئېلىپ تۇرۇپ، يەنى ئوخشىماسلىقلارنى، پىكىر ئوخشىماسلىق بولسۇن، سىياسىي تۈزۈم ئوخشىماسلىق بولسۇن، بۇ ئوخشىماسلىقلارنىمۇ ھەممىسىنى ئىچىگە سىڭدۈرۈپ قىلغاچقا، بۇ ئافرىقا خىتاي مۇناسىۋىتى مۇشۇنداق ئېسىل بولۇپ داۋام قىلىۋاتىدۇ دەيدۇ. ھەمدە بۇ گەپلەرنىڭ ئىچىدە بەزى گەپلەر بىراز، نېمە، شوئاردەك گەپلەر بار بۇ يەردە. خوش. شۇنىڭغا بۇ، دېمەككى، خىتاي يەنە بۇرۇنقى ئۇسلۇبىنى ئىشلىتىۋاتقانلىقىنىمۇ كۆرسىتىدۇ بۇ يەردە. شى جىنپىڭ دەيدۇ، بۇ ئافرىقا خىتاينىڭكى نوپۇسىنى قوشسا، 2.7 مىليارد نوپۇس بولىدۇ دەيدۇ. بۇ كەلگۈسىندە، يەنى دۇنيانىڭكى نوپۇسىنىڭكى تۆتتە بىرىنى تەشكىل قىلىدۇ دەيدۇ. دۇنيادىكى تۆتتە بىر نوپۇسىنى تەشكىل قىلغان بىر كۈچ چوقۇم مۇشۇ دۇنيادا بىر سۆز ساھىبى بولۇشى لازىم دەيدىغان گەپلەرنىمۇ دېدى بۇ يەردە. بۇ شى جىنپىڭ يەنە مۇشۇ بۇرۇندىن تارتىپ دەپ كەلگەن مۇشۇ ئىنسانلىقلارنىڭكى ئورتاق تەقدىر كومىتېتى دېگەن بىر نەرسىنى ئوتتۇرىغا قويغان. خوش. بۇدامۇ مۇشۇ ئافرىقا بىلەنمۇ خىتاي ئافرىقا تەقدىرلەر بىرلىكى دېگەن نەرسىنىمۇ ئوتتۇرىغا قويغان. يەنى ئافرىقىنىڭ تەقدىرى بىلەن خىتاينىڭ تەقدىرى ئورتاق دېمەكچى. خوش. چۈنكى ئورتاق بولغان چاغدا بۇنىڭدىن كېيىن بۇ ئافرىقا دۆلەتلەر ئۆزىنىڭكى تەقدىرىنى خىتاينىڭ تەقدىرىگە باغلاپ، خىتايمۇ ئۆزىنى كۈچلەنگەن بىر كۈچكە ئىگە بولغان بىر خىتاي ئافرىقىنىڭ تەقدىرىنى ئۆزىنىڭكى ھىمايە ئاستىغا ياكى كونترول ئاستىغا ئالالىشىش دېگەن گەپ. بۇنى كۈچلەندۈرۈش ئۈچۈن تۆت ماددىلىق بىر نەرسىنى دېدى شى جىنپىڭ. يەنى بىرلىكتە مۇشۇ ۋىرۇسقا قارشى بىرلىكتە بولايلى. ئۇنىڭدىن كېيىن بۇ ھەمكارلىقنى چوڭقۇرلاشتۇرايلى. ئۇنىڭدىن باشقا مۇشۇ ئېنېرگىيەنىڭكى، يېشىل ئېنېرگىيەنى كۈچلەندۈرەيلى ۋە دۇنيانىڭكى بۇ ئادالەتنى قوغداپ قالايلى دەيدۇ. ئەمدى بۇ خىتاي ئادالەت قوغدىغان بىر دۆلەت ئەمەس ئەمدى. خوش. بولغان بولسا خىتاينىڭكى ئۆزىنىڭ ئىچىدە ئادالەتنى قوغدىغان بولاتتى. بۇ يەردىكى ئادالەتنى شۇ شەكىلدە چۈشەنمەك لازىم دەپ ئويلايمەن. يەنى ئافرىقا بىلەن خىتاينىڭ ئارىسىدا ئەگەردە بىر تالاش-تارتىش بولۇپ قالسا، ئۇقۇشماسلىقلار بولۇپ قالسا، ئادالەت بىر شەكىلدە بۇنى ھەل قىلىش دەپ چۈشەندىم ئەمدى مەن. خوش. دوكتور، ئەمدى سۆزلەپ ئۆتكىنىڭىزدەك، يەنى خىتاي داۋاملىق بارلىق دۆلەتلەر بىلەن مۇناسىۋەت قۇرغان ۋاقتىدا مۇشۇنداق داۋاملىق تىلغا ئېلىپ كېلىۋاتقان ئورتاق مەنپەئەت، ئورتاق تەقدىرداشىمىز، بىرلىكتە چوڭىيىشىمىز كېرەك، كۈچىيىشىمىز كېرەك دېگەندەك، بۇ سەپسەتىلەر ئارقىلىق، بولۇپمۇ شۇ ئاجىز دۆلەتلەرگە قىلىۋاتقان بارلىق مەبلەغلىرىنىڭ ھەممىسى نەتىجىدە خىتاينىڭ مەنپەئەتى ئۈچۈن خۇلاسىلىنىدۇ ئەمدى بارلىق دۆلەتلەردىكى. ئۇ دۆلەتلەرنىڭكى، مەسىلەن، مۇشۇ يۇقىرىدا تىلغا ئېلىنغان 50 نەچچە دۆلەتنىڭكى شۇ يەرگە سېلىنغان، يىللاردىن بۇيان سېلىنغان، مۇ يەردە رەقەم بارتى، 175 مىليارد دوللارمۇ؟ بۇنىڭكى كۆپ سانلىقى پۈتۈنلەي ئاتالمىش بىر بەلباغ، بىر يول. ئۆزىنىڭكى خىتاينىڭ سىياسىتىنىڭكى شۇ ئاشەدىكى ئۇل ئەسلىھەگە سېلىنغانلىقى دوكلاتلاردا تىلغا ئېلىنىۋاتىدۇ. ۋە خىتاينىڭكى ئافرىقا دۆلەتلىرىدە قىلىۋاتقان ئىنسان ھەقلىرىگە دەپسەندىچىلىكى، ئۇ يەردىكى ئىشلەتكەن ئاشەنىڭ بايلىقىنى ئېلىپ، شۇ يەردىكى ئىشلەتكەن خەلقلەرگە قىلىۋاتقان زورلۇق زومبۇلۇقلىرىمۇ ھەممىسى نۇرغۇن ئاخباراتلاردا ئېلان قىلىنىۋاتقان مەسىلە. خىتاينىڭ تەبىئىتىدە ئاشۇنداق بىر بۇزۇق مىجەز بولغاچقا. بۇ يەردە مۇشۇنچىۋالا ئىشلارنى كۆرۈپ تۇرۇۋاتقان بىر ئافرىقا دۆلىتى، ئافرىقا دۆلەتلىرى ئەمدى مۇشۇ ئىشلارغىمۇ قانداقسىگە سۈكۈت قىلىپ تۇرىدۇ سىزچە ئەمدى؟ يەنى بۇ ئورتاق ئۇ بۇ دېگەن نەرسىنىڭكى نەرى ئەمەلىيەتتە رېئاللىققا ئايلاندى بۇ نەرسىلەر؟ كۆپى مۇشۇ خام ماددىغا، مۇشۇ بايلىققا ئىگە. يەنى ياخشى باشقۇرۇلغان دۆلەتلەر ئەمەس بۇلار. خوش. شۇنىڭغا بۇ دۆلەتلەر كەمبەغەلدەك كۆرۈنىدۇ. ئەمما ئۇ خام ماددا ئەمدى خىتاي ئۈچۈن مۇھىم. چۈنكى خىتاي ئەگەردە قۇدرەتلىك دۆلەت بولىمەن دېسە، خام ماددىغا ئېھتىياج بار. چۈنكى ئىشلەپچىقىرىش ئۈچۈن خام ماددا چالا، نېمە، كام خىتايدا. بولۇپمۇ مۇشۇ تەبىئىي گاز ۋە نېفىت دەيمىز، چەت ئەلگە 60%تىن 80گىچە بېقىنغاندا ئەمدى. يەنى مۇشۇنچىلىكنى سىرتتىن ئالىدۇ. ئەمدى بۇنى ھەممىسىنى ئوتتۇرا شەرقتە ئالالمايدۇ، ھەممىسىنى رۇسىيەدە ئالالمايدۇ. بىر قىسمىنى شۇ ئافرىقىدا ۋە بىر قىسمىنى شۇ جەنۇبىي ئامېرىكىدا ئېلىپ قىلىۋاتىدۇ بۇنى. خوش. شۇنىڭغا بۇ ئافرىقا دۆلەتلەرمۇ ئۆزىنىڭكى دۆلىتىنى باشقۇرالىش ئۈچۈن بەزى ھاكىمىيەتنىڭ بېشىدىكى ئادەملەر مەۋجۇت مۇشۇ ھاكىمىيەتنى، ئۆزىنىڭ ھوقۇقىنى قوغداپ قېلىش ئۈچۈن خىتايدەك دېموكراتىيە دېمەيدىغان، ئىنسان ھەقلىرى دېمەيدىغان، مەنىۋىيات جەھەتتىن بىر تەنقىدمۇ قىلمايدىغان، يالغۇزلا مەن مەبلەغ سالاي، سەن خام ماددا بەر، ياكى مەن مەبلەغ سالاي، سەن باشقا بىر نېمە بەر دېگەندەك، مۇشۇنداق بىر تىجارىي، يەنى سودا، يالغۇزلا بىر خىل سودا مۇناسىۋىتى بولغاچقا، ئافرىقا دۆلەتلەرنىڭكى، بولۇپمۇ دىكتاتور دۆلەتلەر بۇ خىتاينىڭكى بۇ قىلمىشلىقلىرىنى نورمال قارايدۇ-دە، ئەمدى ئۇنىڭغا قارشى تەنقىد قىلمايدۇ. خوش. چۈنكى خىتايمۇ ئافرىقىنىڭكى نۇرغۇن ئاساسىي قۇرۇلۇشلارغىمۇ مەبلەغ سېلىۋاتىدۇ. بۇلارنى كۆرسىتىپ تۇرۇپ، ئەمدى ئافرىقا خەلقىگىمۇ ئاڭلىتىۋاتىدۇ. قارا، خىتاي بىزگە مۇشۇنچىلىك جىق مەبلەغ سېلىۋاتىدۇ. قايسى بىرسى سېلىپ باقتى دېگەندەك گەپلەرنى دەپ، ئۆزىنىڭ خەلقىنىمۇ ئاشۇنداق قايىل قىلىشقا تىرىشىۋاتقانلىقىنىمۇ بۇ يەردە كۆرۈۋاتىمىز. مىسالغا، سۇدان دەپ بىر دۆلەت بار. سۇداندا يامان جىق ئالتۇن بار. بۇ ئالتۇن ھەر يىل كولىنىۋاتىدۇ، ئەمما سۇدان داۋاملىق بىر قەرز، باشقا دۆلەتكە قەرز بولغان بىر دۆلەت شەكلىدە ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. سۇداننىڭكى ماۋۇ شىمال تەرەپتە نۇرغۇن نېفىتلەر بار، نۇرغۇن مۇشۇ ئېنېرگىيەلەر بار. خىتايمۇ بۇ دۆلەتكە جىق مەبلەغ سالغان. بۇ دۆلەتنىڭكى ماۋۇ نېمە، شىمال تەرىپى، ئەبەي خاتا دېدىم. ئۇ نېمە، ئېنېرگىيە باي بولغان جەنۇب تەرەپ. ما شىمال تەرەپ ئەمدى ئىشلەپچىقىرىش ۋە ماۋۇ دېڭىزگە باغلانغان پورتلار بىلەن باغلانغان مۇشۇ قاتناش يولى ناھايىتى ئوبدان بولغان بىر رايون ئەمدى. ئەمما بۇ دەۋلەت ئىككىگە بۆلۈنۈپ كەتكەندىن كېيىن، خىتاينىڭ سالغان مەبلەغمۇ ئىككىگە بۆلۈندى-دە ئەمدى. بولمىسا خىتاي بۇ ئىككى دەۋلەتنى بۆلۈنمەڭلار دەپ يامان جىق نېمە، بېسىم ئىشلەتكەن. خوش. يەنى خىتاي بەزى ئافرىقىغا سالغان مەبلەغلەر ئويلىغاندەك نەتىجە ئالالمىغانلىقىنىمۇ كۆرسىتىدۇ بۇ ھېساب. ئەمما مۇشۇ دەۋلەت ئىككىگە بۆلۈنۈپ كەتكەن ھالدىمۇ ھەر ئىككى تەرەپ بىر-بىرسى، نېمە، ھاكىمىيەتنى ياخشى باشقۇرالمايۋاتىدۇ. بۇنداق بىر پەيتتە خىتايدەك بىر دەۋلەتنىڭ مەبلەغ سېلىشىنى ئىستەيدۇ. چۈنكى مەيلى ماۋۇ شىمال تەرەپتىكى ئەل بەشىر بولسۇن، مەيلى ما جەنۇب تەرەپتىكى خىرىستىيان لىدەرلەر بولسۇن، بۇلار، نېمە، غەرب دەۋلەتلەر بىلەن بولغان مۇناسىۋەتلەر ياخشى ئەمەس. شۇنىڭغا غەرب دەۋلەتلەر بىلەن بولغان بۇ يىرىك مۇناسىۋىتىدىن تۈپەيلى خىتاي بىلەن يېقىنلىشىش يولىنى تاللايدۇ. بۇ قالغان بەزى ئافرىقا دەۋلەتلەرمۇ بۇنىڭغا ئوخشاپ كېتىدۇ. ئەمما يەنە بىر مەسىلىنىمۇ دىققەت قىلىش لازىم دەپ ئويلايمەن. ئافرىقىدا يالغۇزلا خىتاي ئەمەس. ئافرىقىدا فرانسىيە بار، برازىلىيە بار، ھىندىستان بار، تۈركىيەمۇ بار. ئامېرىكا خېلى بالدۇر مۇشۇ ئافرىقىغا ئېچىلايلى دەپ پىلانلىغان. ھەتتا مۇشۇ ئافرىقا ھەربىي جەھەتتىن ئافرىقا ھەربىي كومۇتانلىقىنى قۇرايلى دەپ، نەدە قۇرىدىغانلىقىنى، يەنى ئافرىقا دەۋلەتنىڭ نەدە قۇرىدىغانلىقىغا قارار بېرەلمىگەن. ئەسلىدە لىۋىيادا قۇرۇشنى ئويلىغان، ئەمما لىۋىيادا بۇ ئىچكى ئۇرۇشلار باشلاپ كەتكەندىن كېيىن ئۇ يەردىمۇ قىلالمىدى. يەنى ئامېرىكىمۇ بۇ ئافرىقىدىمۇ بار. يەنى يىغىپ كەلگەن چاغدا خىتاي بۇ يەردە ئۆزىنىڭ ئالالايدىغان مەنپەئەتنىلا ئېلىۋاتىدۇ. يەنى ئافرىقا باشقىلىرىغىمۇ مەنپەئەت بېرىۋاتىدۇ. خوش. مەنپەئەتمەن دېگەندە. ئەمما كېيىن قانداق بولىدۇ؟ مىسالغا شۇنى دېمەكچىمەن. ھىندىستان، برازىلىيە، خىتاي، فرانسىيە بۇلار ئافرىقىدا رىقابەت قىلىپ داۋام قىلامدۇ؟ ياكى بىرلىكتە ھەمكارلىق بىلەن بۇ ئافرىقىنىڭ تەرەققىياتىغا ياردەم قىلامدۇ؟ بۇنى ھازىر دېمەك تەس، چۈنكى ھازىر كۆرۈنگەن ئەھۋال ھەممىسى ئۆز ئالدىغا قىلىۋاتىدۇ. يەنى تۈركىيەدەك بىر دەۋلەتنىڭ ئافرىقىغا ئېچىلىشىمۇ خىتاي بىلەن بىر ھەمكارلىق مۇناسىۋىتىمۇ ياكى رىقابەت مۇناسىۋىتىمۇ؟ بۇنىمۇ تېخى ئوتتۇرىغا ئېنىق سۆزلىگەن ئەھۋال يوق. يەنى بۇ خىتاي مۇشۇنداق پۇرسەتنى چىڭ تۇتۇپ، ئافرىقىغا قارىتا بەزى پروژىلەرنىمۇ ئوتتۇرىغا قويدى-دە ئەمدى. خوش. بۇ پروژىمۇ نۇرغۇن مۇشۇ ئافرىقا دەۋلەتلەرنىڭكى دىققىتىنى تارتىۋاتىدۇ. مىسالغا، شى جىنپىڭ ئوتتۇرىغا قويغان خىتاي ئافرىقا ھەمكارلىق 2035 ۋىزىيونى دەپ مۇنداق بىر ۋىزىيوننى قويۇپتىكەن. بۇنىڭدا توققۇز پروژە باركەن. بىرسى ساغلاملىق بىلەن مۇناسىۋەتلىك، ئىككىنچىسى بۇ نامراتلىقنى يوقىتىش، ئۈچىنچىسى مۇشۇ تىجارەتنى كۈچلەندۈرۈش، تۆتىنچىسى بولسا مۇشۇ مەبلەغ سېلىشنى كۈچلەندۈرۈش، بەشىنچى بولسا ماۋۇ دىجىتال تېخنولوگىيەنى ئافرىقىدا كېڭەيتىش، ئالتىنچى بولسا مۇشۇ يېشىل ئېنېرگىيەنى تەرەققىي قىلدۇرۇش، يەتتىنچىسى قابىلىيەتنى كۈچلەندۈرىدىغان بەزى پروژىلەرنى قىلىش دەيدۇ. يەنى ئافرىقىدا قابىلىيىتى بولغان ئىنسانلارنى يېتىشتۈرۈش دېگەن گەپ. سەككىزىنچى بولسا، بەشەرىي ئىلىم جەھەتتە بىر-بىرسىگە، نېمە، ياردەم قىلىش. يەنى مۇشۇ مائارىپ دەيمىز، مۇشۇ ئىنسان يېتىشتۈرمە دەيمىز. بۇ توققۇزىنچى بولسا مۇشۇ خەۋپسىزلىك جەھەتتە ھەمكارلىق قىلىش. بۇ يەردە ئەمدى مۇشۇ بەزى ئافرىقا دەۋلەتلەرگە خىتاي قورال ياردەم قىلىش. ئافرىقىدا بەزى رايونلاردا ھازىرغىچە مۇشۇ ئۇرۇش جېدەللەر بار. بۇلارنىڭ قولىدىكى قوراللارغا دىققەت قىلساڭلار، ئەمدى ھەممە دەۋلەتتىن كېلىدىغۇ، ئەمما خىتاينىڭ قوراللىرىمۇ بار. ئۇنىڭدىن كېيىن تېررورىزمگە قارشى ھەمكارلىق قىلىمىز دەيدۇ. بۇنىڭدىن باشقا مۇشۇ خىتاي ئافرىقا تىنچلىق ئۈچۈن بىرلەشمە ھەربىينى بەرپا قىلىش دەيدۇ. يەنى بۇ توققۇز پروژىگە نۇرغۇن مۇشۇ ئافرىقا دۆلەتلەرمۇ ماقۇل دەپتۇ ئەمدى. مۇشۇنداق قىلىدىغان بولسا، مىسالغا، ھازىرقى مەن دېگەن توققۇز پروژېگە دىققەت قىلىدىغان بولساق، خىتاي باشقا دۆلەتلەر بىلەن ھەمكارلىق قىلىدىغان مۇنداق بىر نىيىتى يوقتەك تۇرىدۇ. يەنى ئافرىقىنى يەنىلا شۇ نۇرغۇن كۈچلەر بۆلۈشۈۋېلىپ، ئۆز بىلگەننى قىلىدىغان ياكى سۈمۈرىدىغان ئىشلارنى قىلىدىغاندەك تۇرىدۇ ئەمدى. خوش، خوش. خوش. دوكتور، ئەمدى مۇشۇ، ئەمدى يۇقىرىدا سۆزلەپ ئۆتتىڭىز، ئەمدى نۇرغۇن، ئەلۋەتتە، بۇ دۆلەتلەردىكى كۆپىنچە ھاكىمىيەت بېشىدىكىلەرنىڭ دىكتاتور بولغانلىقى ئۈچۈن، مەسىلەن، خىتايمۇ ئۆزىمۇ دىكتاتور، ئىچكى ئىشىمىزغا ئارىلاشمايمىز دەپلا، ئۆزىنىڭ مەنپەئەتىنى ئويلىسا بولدى دەپ. ئەمدى نۇرغۇن مۇشۇ بۈگۈن بايلىق چىقىۋاتقان ھەر خىل يەر ئاستى بايلىقلىرى بار دۆلەتلەرگە قارىساق، مەسىلەن، مۇشۇ ئەرەب دۆلەتلىرى. ئۇ زېمىندىن چىقىۋاتقان بايلىقلار ئۆزىنىڭ خەلقىگىمۇ ئۇ بىر تەسىر كۆرسىتىشلىك ئەمدى دۇنيادا خېلى باي ياشاۋاتىدۇ ئەمدى. ھاكىمىيىتى مەيلى نېمە بولسا بولسۇن. ئەمدى بۇ ئافرىقىدىكى مۇشۇ نېمىگە قاراپ مەن ھەقىقەتەن ھەيران قالدىم. بىز داۋاملىق ھالەتتە مۇشۇ دۇنيادىكى ھەر قانداق، تۈركىيەدىمۇ، ئەلۋەتتە سىز ئاباي دېگەندەك، تۈركىيەمۇ جىددىي مۇشۇ يېقىنقى يىللاردا ئافرىقىغا بولغان مۇناسىۋەتنى بەك كۈچەيتىۋاتىدۇ ئەمدى ھەر خىل ساھەلەرگە. ۋە ئىنسانىي ياردەم جەمئىيەتلىرىمۇ ئاشۇ داۋاملىق شۇ بىچارىلەرنىڭ ھالىنى ئەمدى كۆرۈپ تۇرىمىز ئەمدى ھەر خىل خەۋەرلەردە، ۋىدېئولاردا. سۇمۇ يوق ئىچىدىغان ئەمدى. بۇ ئەمەلىيەتتە مۇشۇ نېمىگە قارىسا ئەمدى دۇنيادا مۇشۇ شۇنچىلىك نامرات ياشاۋاتقان بولسىمۇ، پۈتۈن دۇنيادىكى ئالتۇننىڭ 40 پىرسەنتى، خروم ۋە پلاتىنانىڭ 90 پىرسەنتىگە يېقىنى، دۇنيادىكى ئەڭ چوڭ كوبالت، ئالماس، پلاتىنا، ئۇران زاپىسى، مۇشۇ بۈگۈنكى سانائەت تېخنىكىغا ئىشلىتىدىغان ھەممە نەرسىنىڭ ھالقىلىق مېتاللار بۇ يەردە ئەمدى. مۇشۇنچىۋالا بايلىق. دۇنيادىكى تېرىلغۇ يەرنىڭ 65 پىرسەنتىنى ئىگىلەيدىكەن ئافرىقىدىكى تېرىلغۇ يەرلەر. مۇشۇ تاتلىق سۇ مەنبەسىنىڭ 10 پىرسەنتى ھەتتاكى. دۇنيادا سۇ ئۇرۇشى بولۇۋاتقان بىر مەزگىل. ئاشۇنداق بىر بايلىقنىڭ ئۈستىدە تۇرۇپ، بىچارىلەر ئۆزىنىڭ خەلقىگە تاتلىق سۇ ئىچىدىغانغىمۇ يوق، مۇشۇنداق ئېچىنىشلىق ياشىشى. بۇ ئەمدى پەقەتلا مۇشۇ، بۇ نېمىنىڭ سەۋەبى سىزچە؟ پەقەت ئۆزىنىڭ ھاكىمىيىتىنىڭ سەۋەبىمۇ، باشقا يەنە؟ ھازىرغىچە ئەمدى بۇنى ئوڭشالماي مۇشۇنداق بىچارىلارچە ئالتۇن تاۋاقنىڭ ئۈستىدە تىلەمچىلىك قىلىۋاتقاندەك يۈرۈشى، بۇ قانداق ئېچىنىشلىق مەسىلە ئەمدى بۇ؟ بىرىنچىسى، بۇ رايونلار مۇستەملىكە رايون، كۆپىنچە يەرلەر. ئەنگلىيەنىڭ، فرانسىيەنىڭ دېگەندەك. بۇلار بۇ رايوننى باشقۇرغان ۋاقتىدىمۇ بۇ يەرگە سانائىينى ئەكەلمىگەن. يەنى تەرەققىياتنى، سانائىيلىشىشنى بۇ يەرگە ئەكەلگىنى يوق. يالغۇزلا بۇ يەرنى قانداق باشقۇرىمىز ۋە بۇ يەردىكى بايلىقنى قانداق ئالىمىز ۋە ئۆزىمىزنىڭ ئىشلەپچىقارغان مالنى بۇ يەرگە قانداق ساتىمىز دەپ. شۇنىڭغا ئافرىقىلىقلارنىڭ بىر سۆزى بار. بىز بۇرۇن مۇشۇ توپراققا ئىگە، ئافرىقا توپراققا ئىگە ئىدۇق. ئەمما سىلەر كەلدىڭلار، بىر قولۇڭلاردا ئىنجىل، بىر قولۇڭلاردا بۇ قورال. ئاخىرى ئىنجىلنى بىز ئالدۇق، ئەمما توپراقنى سىلەر ئالدىڭلار دەپ. يەنى بۇ غەرب دۆلەتلەرنىڭكى ئافرىقىدا قانداق پائالىيەت ئېلىپ بارغانلىقىنى كۆرسىتىدۇ. شۇنىڭغا بۇ سانائىي ۋە دۇنيانىڭ تەرەققىياتى بۇ يەرگە كەلمىگەندە ئەمدى ئافرىقىدا. خوش. ئىككىنچىسى، ئەبەي مەن دېگەندەك، بۇ يەردە بۇ ئافرىقىنىڭكى دۆلەتلەرنىڭ دۆلەتنى باشقۇرغان كىشىلەر، بۇلار توغرا باشقۇرمىغانلىقىنى كۆرسىتىدۇ بۇ يەردە. چۈنكى ئافرىقىدا رۈشۋەت دەيمىز، يولسىزلىق دەيمىز، چىرىكلىك دەيمىز، بۇلار بەك ئېغىر. ئۇنىڭدىن كېيىن ئافرىقىدا بۇ ھەربىي زەربە بىلەن ھاكىمىيەتنى قولغا چۈشۈرىدىغان ئانداق ئەھۋاللارمۇ بار. ۋە ئافرىقىدا تېخى ماۋۇ غەربتە بىز كۆرگەن ماۋۇ ئۇلۇس دۆلەت دەيدىغان بىر ئۇقۇممۇ بىراز ئاجىز. چۈنكى قەبىلىلەر كۆپ. خوش. بۇنداق ئەھۋاللار ئافرىقىنىڭكى مۇشۇنداق چېكىنىپ كېتىشىنىمۇ، تەرەققىي قىلالمىغانلىقىنىمۇ كۆرسىتىدۇ. بولمىسا مۇشۇ ئافرىقىنى باشقۇرۇۋاتقان، ئافرىقا دۆلەتلىرىنى باشقۇرۇۋاتقان ئادەملەر كۆپى مۇشۇ غەربنى كۆرگەندە، يېرىمىدىن جىقى ئاشۇ غەربتە ئوقۇغان. بۇلار ھەممىسى ئىنگلىزچە، فرانسۇزچە بىلىدۇ. شۇنداق تۇرۇقلۇق، ئەمما دۆلەتنى باشقۇرغان ۋاقتىدا ئۆزىنىڭكى قەبىلىچىلىك ئىدىيە بىلەن باشقۇرىدىغان بىر ئەھۋال بار-دە بۇ يەردە. ئۇنىڭدىن باشقا مۇشۇ سىز دېگەن مۇشۇ بايلىقلارنى قولغا چۈشۈرۈش ئۈچۈن نۇرغۇن دۆلەتلەر مۇشۇ ئافرىقىغا قول سالغان. ئەبەي مەن دېگەندەك، بۇ دۆلەتلەر ھەممىسى ھەمكارلىق، دۆلەتلەر بىرلىكتە ئافرىقىنىڭ تەرەققىياتى ئۈچۈن خىزمەت قىلىش ئۈچۈن ھەمكارلىق بىر تۈزۈمنىڭ ئىچىدە بولغان بولسا، بەلكى ئافرىقىغا بىر پايدىلىق بولاتتى دەپ ئويلايمەن. ئەمما بۇ دۆلەتلەر ھەممىسى ئۆزىنىڭكى مەنپەئەتىنى ئويلىغاچقا ۋە ئەڭ مۇھىم بولغان ئافرىقىدا بۇ چوڭ دۆلەتلەر بىر-بىرسى بىلەن ئېلىپ بارغان رىقابەتنىڭ مەۋجۇدىيىتى ۋە بۇ رىقابەتنىڭ كۈچلىنىشى ئافرىقىنى تېخىمۇ ئاشۇنداق بۆلۈۋەتكەن بولىدۇ ئەمدى. يەنى پۈتۈن مۇشۇ مەسىلىلەردىن تۈپەيلى ئافرىقا مەسىلىسى بەك قىيىن بىر مەسىلىگە ئايلاندى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى نۇرغۇن مۇشۇ كومىتېتلەرمۇ نۇرغۇن دوكلاتلارنى يازدى. يەنى ئافرىقىنى قانداق تەرەققىي قىلدۇرىمىز، ئۇ ئىنسانلارنى ئۇنداق تاشلاپ قويساق بولمايدۇ دېگەندەك. مىسالغا، تېرىقچىلىق يېرى شۇنداق كۆپ بار ئەمدى. ئەمما ھەم نۇرغۇن دۆلەتلەر ئاچ. يەنى ئاچلىقتىن ئۆلىدىغان نۇرغۇن ئىنسانلار بار-دە ئافرىقىدا. خوش. مىليون بىلەن ئىنسانلار. شۇنىڭغا بۇ باشقا دۆلەتكە قارىساق، ئىسراپچىلىق شۇنداق كۆپ. ئافرىقىغا قارىساق، يەيدىغان نەرسە يوق. يەنى ئاشلىق يوق. بۇ تەڭپۇڭلۇقلارنىمۇ بىر دۆلەت يادا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى رامكىسىدا نۇرغۇن دۆلەتلەر بۇنىمۇ قىلىش لازىم. مىسالىغا، ھازىرغىچە خىتاي شۇنداق بىر گەپلەرنى قىلىپ باقمىدى. يەنى ئافرىقا خەلقىنىڭكى مۇشۇ ئاشلىق قىيىنچىلىقىغا قارىتا خىتاي خەلقى بىراز، نېمە، ئىقتىساد قىلىڭلار، ئېشىپ قالغانلارنى مۇشۇ ئافرىقىغا ياردەم قىلايلى دېگەن نەرسىنى كۆرمىدۇق بىز. مۇمكىن ئەمەسكۇ. ئەسلىدە مۇشۇ جەھەتتە، ئىنسانىي جەھەتتىن بۇ ئىشنى، يەنى خىتاي ئاشۇ ياردەم قىلىش كېرەك. ئەمما بۇ شوئار ۋارقىراش ئىشلار بىلەن بولمايدۇ. مىسالىغا، بۇلتۇرقى بۇ خىتاي بىلەن ئافرىقا ئەبەقە دېگەن مۇنبەردە شى جىنپىڭ بىر گەپلەرنى دېدى، يەنى گېپىنى تۈگەتكەن ۋاقتىدا مۇنداق بىر شوئار دېدى: «ئافرىقا خىتاينىڭ دوستلۇقى ياشاسۇن» دەيدۇ. «ئافرىقا خىتاي ھەمكارلىقى ياشاسۇن» دەيدۇ. ئەمدى بۇ ياشاسۇن دېگەن نەرسىلەر ئەمدى تارىختا قالدى ئەمدى. بۇرۇن خىتايلار بۇ ياشاسۇن دېگەننى، ۋەنسۇي دېگەننى پادىشاھقا دەيتتى. كېيىن ماۋزېدۇڭغىمۇ دەيدىغان بولدى. كېيىن دوستلۇقىنى نېمە قىلىش ئۈچۈن ئۇنى دەۋاتىدۇ. مەن شۇنى دېمەكچى، يەنى بۇ دوستلۇقى ياشاسۇن دېگۈچە ئاشۇلارنىڭكى قىيىنچىلىقىغا ياردەم قىلساڭ، ئافرىقىلىقلار ئۇنى بىر ياشاسۇن دەپ سەكرەپ چىقسا تېخىمۇ ياخشى ئەمەسمۇ دەيمەن. خوش. خوش. كۆپ رەھمەت. ئەمدى ئامېرىكىغا قايتىپ كەلسەك، ئامېرىكىنىڭ ئافرىقا سىياسىتىگە. ئەمدى، ئەلۋەتتە، بۇ بايدېن ھۆكۈمىتىنىڭ ئالدىدىكى ئوبامامۇ مۇشۇنداق چوڭ كۆلەمدە ئافرىقىدىكى پۈتۈن رەھبەرلەرنى يىغىپ، تا 2014تە بىر، 2016دا بىر چوڭ پۈتۈن ھەممىسىنى يىغىپ، كەڭ كۆلەملىك ئامېرىكا ئافرىقا دۆلەتلىرى يىغىلىشى ئۆتكۈزۈپ قىپتىكەن. ئەمدى بايدېن كەلگەندىن كېيىن تا ھۆكۈمەت ئۇنى قولىغا ئېلىپ 9 ئايغىچە ھېچبىر ئافرىقا رەھبىرى بىلەن كۆرۈشمەي، كېيىن 2021-يىلى ئۆكتەبىردە كېنىيەنىڭ پىرېزىدېنتى بىلەن كۆرۈشۈپتۇ. بۇ ئانالىزدا خۇددى بايدېننى قىزىقمايدىغاندەك ئافرىقا دۆلەتلىرىگە قارالغان بولسىمۇ، مۇشۇ 13-دېكابىردىن 2022-يىل 15-دېكابىرغىچە پۈتۈن 49 دۆلەتنى يىغىپ ئامېرىكىغا كەڭ كۆلەملىك بىر چوڭ يىغىلىش ئۆتكۈزۈلدى ئەمدى. بۇ يەردە پىرېزىدېنت بايدېن بولسۇن، نۇرغۇن قانداق كېلىشىملەر تۈزۈلدى، نېمىلەر دېيىلدى، مۇشۇ ھەقتىكى سۆزىڭىزنى، پىكرىڭىزنى ئاڭلىساق. خوش. بۇ ئامېرىكا، سىز دېگەندەك، خېلى يىلدىن بېرى مۇشۇ ئافرىقىغا قىزىقىپ كېلىۋاتقان. ئەمما ئافرىقىغا قارىتا بىر تۈزۈكرەك بىر سىياسەتنى ئېلىپ بارغان ئەمەس ئەمدى. چۈنكى باشتا مۇشۇ تېررور بىلەن كۈرەش قىلىمىز، جەڭ قىلىمىز دېدى. كېيىن شۇنىڭ قارىسا، رۇسىيە ئوتتۇرىغا چىققان، خىتاي ئوتتۇرىغا چىققان، بۇلار بىلەن ئۇرۇشىمىز دەپ، نېمە، كۈرەش قىلىمىز دەپ قوپتى. ھازىر ئەمدى خىتاي بىلەن كۈرەش قىلىش ئۈچۈن يالغۇزلا ئاسىيا تىنچ ئوكيانىسىدا ئەمەس، شۇنداقلا ئوتتۇرا شەرقتە ۋە ئافرىقىدا ۋە جەنۇبىي ئامېرىكىدا، يەنى لاتىن ئامېرىكا رايونلاردا قىلىدىغانلىقىنى ئويلاپ يەتتى. يەنى بۇ پۈتۈن دۇنيا بويىچە خىتاي بىلەن كۈرەش قىلىمىز دېگەننىڭ ئىشارىتى بولىدۇ. ھازىرغىچە ئامېرىكىنىڭكى ئافرىقا بىلەن بولغان مۇناسىۋىتىندە ئىككى ھۆججەت بار ئىدى. بىرسى مۇشۇ ئافرىقىنىڭكى تەرەققىياتى ۋە پۇرسەتلەر قانۇنى دەيدىغان بىر ئەكت نامى بار. بۇنىڭ قىسقىچە ئىسمى AGOA، ئاگوئا. بۇ 2025گىچە نېمە، سالاھىيىتىگە ئىگە. 2025تە يەنە ئۇزارتقىلى بولىدۇ. يەنى بۇ ئامېرىكىنىڭكى كونگرېسىدا بۇنى قىلغىلى بولىدۇ. بۇ ئەھدىنامىنىڭكى مەقسىتى ئافرىقا بىلەن مۇشۇ ئامېرىكىنىڭكى ئارىسىدىكى تىجارەتنى تېخىمۇ ھېلىقى راۋان قىلىش. يەنى ئافرىقىنىڭكى ئىشلەپچىقارغان ماللارنىڭ ئامېرىكىنىڭ بازىرىدا ئوڭاي كىرىشى ۋە ئوڭاي سېتىلىشى بىلەن مۇناسىۋەتلىك. بۇنىڭدىن باشقا يەنە بۇ 2018دە ئوتتۇرىغا قويغان بىر كېلىشىم بار. ئۇ بولسا مۇشۇ ئافرىقىدا ئەركىن تىجارەت ساھەسى ھەققىدە بىر نېمە، كېلىشىم بۇ. يەنى ئافرىقا ماللارنىڭ مۇشۇ ئەركىن تىجارەت ساھەگە ئەكىرىش بىلەن ئامېرىكىدا ماللىرىنى ئاسان ساتالىشىش. تەبىئىي، بۇ يالغۇزلا ئامېرىكىغىلا قارىتا ئەمەس، شۇنداقلا ئامېرىكىنىڭ ماللىرىمۇ مۇشۇ نېمىگە، ئافرىقا دۆلەتلەرگىمۇ كىرىش ۋە سېتىلىش. ئەمما بۇ جەھەتتە بەزى ئافرىقا دۆلەتلەر بۇ كېلىشىمدىن جىق پايدىلانمىغانلىقىنىمۇ كۆرسىتىۋاتىدۇ. شۇنىڭغا بۇداقى بايدېن ھۆكۈمىتى مۇشۇ ئىككى ھۆججەتكە تايىنىپ تۇرۇپ، ئافرىقا بىلەن يېڭى بىر ئىقتىساد جەھەتتىن، تىجارەت جەھەتتىن، مائارىپ جەھەتتىن بىر قانچە ساھەدە ھەمكارلىقنى قىلىدىغانلىقىنىمۇ ئوتتۇرىغا قويغان بولدى. بۇنىڭ ئىچىدە ئەمدى مۇشۇ ئەۋەلقى دېگەندەك ئىككى تەرەپ ئاساسەن مۇشۇ تىجارەتنى ئوڭايلاشتۇرۇش. بۇنى قىلالىشى ئۈچۈن نۇرغۇن مۇزاكىرىلەر كېرەك ئەمدى. شۇنىڭغا بۇ مۇزاكىرە قاچان تۈگەيدۇ، قاچان تۈگىمەيدۇ، ئۇنى ھازىر دېيىشمۇ بىراز قىيىن. ۋە شۇنداقلا بۇ تەڭپۇڭلۇق ۋە ئادالەتلىك بىر تىجارىي مۇناسىۋەتنى قۇرۇش. ۋە بىر گەپنىمۇ بۇ يەردە دېدى، خىتايمۇ دەۋاتىدۇ. يەنى پەرقلىقلارنى قوبۇل قىلىش. مىسال، ئافرىقا دۆلەتلەرنىڭكى بەزى پەرقلىقلىرىنى ئامېرىكا قوبۇل قىلىش، ئامېرىكىنىڭ پەرقلىقلارنىمۇ ئافرىقا دۆلەتلەر قوبۇل قىلىش. بۇ تەبىئىي بۇنداق ئوڭاي ئەمەس. بۇنى مۇزاكىرە يولى بىلەن ھەل قىلىشنىڭكى ئېھتىمالى بار دەپ ئويلايمەن. خوش. ئامېرىكا بۇ ئافرىقا دۆلەتلەرنىڭ بۇ تىجارىي ۋە ئىقتىسادىي ھەمكارلىقتا تېخىمۇ ئوچۇق، روشەن بىر تۈزۈمنى قوبۇل قىلىش. يەنى ئافرىقىدىكى تەبىئىي مەنبەلەرنى ئېلىش جەھەتتە ھەممە نېمە، يەنى سېتىش قائىدىلىرى، مالنىڭ قانچىلىك سېتىلغانلىقىنى، سېتىشنىڭكى باھاسى دېگەندەك، بۇلارنىمۇ مۇشۇ ئوچۇق كۆرسىتىش. مىسال، خىتاي ئافرىقىدا بۇنداق قىلىپ باقمىدى. ئۇنىڭدىن كېيىن بۇ ئافرىقىنىڭكى يەر ئاستى بۇ بايلىقلاردىن پايدىلىنىپ، ئافرىقىنىڭ تەرەققىياتىغا ئامېرىكا ياردەم قىلماقچى. ئەۋەلمۇ دېدۇق، ئافرىقىنىڭ قانچىلىك نېمە، بايلىق بارلىقىنىمۇ سۆزلەپ ئۆتتۇق. بۇ مۇناسىۋەتلەرنى يېقىن قىلىش ئۈچۈن ئامېرىكا ئافرىقا دۆلەتلەر بىلەن كۆپ تەرەپلىك ھەمكارلىق بىر مۇئەسسەسىنىمۇ قۇرۇش لازىم دەيدۇ. بۇ ئېھتىماللا مۇشۇ ئەۋەلقى دېگەن مەسىلىلەرنى ھەل قىلىش ئۈچۈن مۇزاكىرە قىلىشنىڭكى يولىنى ئىزدەۋاتقان بولسا كېرەك. خوش. ئۇنىڭدىن باشقا مۇشۇ ئافرىقىنىڭكى ئاشلىق ئىشلەپچىقىرىشىنى كۈچلەندۈرۈش ۋە ئافرىقىدا بۇ 800 مىليون ئاچ قالغان ئىنسانلارنى قۇتقۇزۇش ئۈچۈن ئامېرىكا بۇ جەھەتتە تېخنىك جەھەتتە بولسۇن، ئاشلىق ئىشلەپچىقىرىش جەھەتتىكى ئالاھىدىلىكلەر بولسۇن، بۇنى ئافرىقا خەلقىگە، ئافرىقا دۆلەتلەردە بۇنى ياردەم قىلىدىغان، يەنى ئۆزىنىڭكى ساھىب بولغان بۇ ئالاھىدىلىكلەرنى ئافرىقا دۆلەتلەردە ئىجرا قىلىشمۇ ئۇلارنىڭكى بىر پىلانى بولغان ئەمدى. ئامېرىكا يەنە مۇنداق بىر سۆز بەردى. ئامېرىكا ئۆزىنىڭكى تاشقى مۇناسىۋىتى ياكى دىپلوماسىي كۈچى بىلەن، تەرەققىي بولغان كۈچى بىلەن ۋە مۇشۇ مۇداپىئە كۈچىگە تايىنىپ تۇرۇپ، ئامېرىكا بىلەن مۇشۇ ئافرىقا دۆلەتلىرىنىڭ ئارىسىدىكى تىجارەت ۋە ئىقتىسادىي مۇناسىۋەتنى كۈچلەندۈرۈشكە ئىشلىتىلىدۇ دەيدۇ. بۇ گەپ خۇددى خىتايغا ئىشلەتكەندەكمۇ تۇرىدۇ ئەمدى. چۈنكى بۇ يەردە ئەمدى مۇداپىئە كۈچى دەۋاتىدۇ، دىپلوماسىي كۈچى دەۋاتىدۇ. بۇ كۈچنى مۇشۇ ئافرىقا دۆلەتلەر ئۈچۈن ئىشلىتىدىغانلىقىنىمۇ ئىپادە قىلغان بولدى ئەمدى. يەنە بىر مەسىلە بار، بۇ ئىككى تەرەپ ئىقتىسادىي ۋە تىجارىي مۇناسىۋەتنى كۈچلەندۈرگەندىن كېيىن باج ئېلىش مەسىلىسى بار ئەمدى. بۇ ئامېرىكىغا كىرگەن ماللارنىڭكى باجى قانداق ئېلىنىدۇ ۋە ئافرىقا دۆلەتلەر خىلمۇ خىل دۆلەت بولغاندىكىن ئۇلارنىڭ باج سىستېمىمۇ بىراز بىر-بىرسىگە ئوخشىمايدۇ. بۇنىمۇ ھەل قىلىش ئۈچۈن مۇشۇنداق بىر مۇنبەر شەكلىدە بىر يىغىن قىلىپ، بۇنىمۇ ھەل قىلىشقا تىرىشايلى دەيدۇ. يەنى ئامېرىكىنىڭكى پىلانىغا قارايدىغان بولساق، بىراز مۇنداق كەڭ كۆلەم ۋە بەزى كونكرېت مەسىلىلەر بار. دېمەككى، ئامېرىكا ئافرىقىدا خىتاي بىلەن جىددىي بىر رىقابەتكە كىرىدىغانلىقىنى كۆرسەتكەن بولدى. دېمەك، دوكتور، يەنى مۇشۇ ھەقىقەتەن دېگىنىڭىزدەك پروگرامما تەييارلاش جەريانىدا نۇرغۇن ئانالىزلارنى كۆردۈم ئەمدى. ئامېرىكا سىزچە ئەمدى نۇرغۇن ساھەگە، تىجارەت ساھەسى بولسۇن، ھەر قايسى دۆلەتلەرنىڭ پەرقلىق بولغاندىكىن، نۇرغۇن مەسىلىلەرنى، ھەتتاكى ئامېرىكىغا كىرىدىغان، ھەتتا باجسىز قىلىۋېتىدىغان مەسىلىلەرنى تىلغا ئاپتۇ. مۇشۇنداق نۇرغۇن سىياسەتلەرنى يۈرگۈزۈش ئارقىلىق خىتاينىڭكى ئۇ يەردىكى كۈچىنى ھەم بىر بەلباغ، بىر يول پىلانىنى نېمىگە ئىتتىرىش، ئاجىزلىتىش ئۈچۈن ۋە ئۆزىنىڭ كۈچىنى، تەسىر كۈچىنى تېخىمۇ بەك كۈچەيتىش ئۈچۈن ھەرىكەت قىلىدىغانلىقى كۆرۈنۈپ تۇرىدۇ. مەسىلەن، نۇرغۇن بۇ يىغىلىشقا ھەم پەقەتلا ئامېرىكا رەھبەرلىرى ئەمەس، نۇرغۇن ئامېرىكىدىكى چوڭ تىجارەتچىلەرمۇ بۇ يىغىلىشقا قاتنىشىپتۇ، مەبلەغ سېلىش ئافرىقىغا كەڭ كۆلەمدە قىلىش ئۈچۈن. سىزچە، خىتاينىڭكى مۇشۇنچىلىك ئۇزۇن يىلغا سوزۇلغان بۇ ئاخىرقى نەتىجىدە ئافرىقا خەلقىگە ھېچقانداق ئەمەلىي پايدا ئېلىپ كەلمەيدىغان بۇ نۇقتىلىرىنى، مەبلەغلىرىنى ئاجىزلىتىپ چىقىرالامدۇ سىزچە ئەمدى ئامېرىكىنىڭ بۇ قەدىمى؟ ئەگەردە ئامېرىكا ئەبەي دېگەن ئىككى ھۆججەتنىڭكى پىلانلىرىنى ئەمەلىي جەھەتتە ئىجرا قىلالىسا، خوش. ئۇنىڭدىن كېيىن، مىسالغا، ھىندىستان دەيمىز، برازىلىيە دەيمىز، فرانسىيە دەيمىز، ھەتتا تۈركىيە دەيلى. ئەگەر بۇلار بىلەن ھەمكارلىق قىلالىسا، ئۇ ۋاقتىدا خىتاينى مۇشۇ ئافرىقىدا ئاجىز بىر ھالغا ئەكېلەلەيدۇ. ئۇنىڭدىن باشقا، ئافرىقا دۆلەتلەردىمۇ خىتايغا قارشى بەزى نېمىلەر بار، نامايىشلارمۇ بار. ۋە ئافرىقىنىڭكى بەزى يازغۇچىلار بولسۇن، مەيلى ماۋۇ ژۇرنالىستلار بولسۇن، بۇلارمۇ نۇرغۇن نەرسىلەرنى يېزىۋاتىدۇ. يەنى خىتاي بىزگە ياردەم قىلىدۇ دەۋاتىدۇ، بۇمۇ توغرا دەيدۇ. ئەمما ئېلىپ كەتكەن مەنپەئەت بىلەن بەرگەن مەنپەئەت بىلەن سېلىشتۇرغان چاغدا ئېلىپ كەتكىنى تېخىمۇ كۆپ دەيدۇ. بۇ ئەسلىدە يېڭى بىر مۇستەملىكىچىلىك دەيدۇ. خىتايمۇ بۇ تەنقىدلەرگىمۇ جاۋاب بېرىشقا تىرىشىپ كەلدى. مىسالغا، قانچە مەكتەپ سالغانلىقىنى، قانچە ستادىيۇم، يەنى مۇشۇ تەنھەرىكەت ستادىيۇملارنى قانچىلىك سالغانلىقىنى، دوختۇرخانىنى قانچە سالغانلىقىنى، ھەتتا بەزى دۆلەتلەرنىڭ ھۆكۈمەت بىناسىنى قانداق سېلىپ بەرگەنلىكىنى، يول سالغانلىقىنى دېگەندەك، مۇشۇ ئاساس قۇرۇلۇش يانچۇقۇڭدىن پۇل چىقىرىپ سېلىپ بەردىڭمىكىن سەن؟ شۇ يەردىن ئېلىۋاتقان مىليونلارچە بايلىققا نومۇس قىلماي. شۇ، شۇ. ئۇ سېلىپ بەرگەن نەرسىلەرنى بىز كۆز يۇمايمىز دەيدۇ. ئەمما دەيدۇ، بۇ ئافرىقىدىكى بايلىقلارنى، نۇرغۇن بايلىقلارنى ئېلىپ كېتىپ بارىدۇ دەيدۇ. بۇ شەرقىي تۈركىستاندىمۇ كۆرۈنگەن بىر ئەھۋال. خوش. شەرقىي تۈركىستاندا پۇل يوق. 19 ئۆلكە ۋە شەھەرلەر شەرقىي تۈركىستانغا ياردەم قىلىپ كەلدى. يەنە پۇل يوق، زايوم سېتىۋاتىدۇ. يەنە پۇل يوق، مۇشۇ تۇرىزمنى كۈچلەندۈرەيلى دەپ، ئاشۇ ئىچكىرىدە خىتاينى چاقىرىۋاتىدۇ يەنە. ئۆتكەندە چاقىرىپ، نۇرغۇن مۇشۇ كېسەلنى پەيدا قىلدى شەرقىي تۈركىستاندا. ھازىر قىشلىق تۇرىزم دەپ يەنە چاقىرىۋاتىدۇ. يەنى شەرقىي تۈركىستاندىكى ئاشۇ نېفىتلەر، ئاشۇ تەبىئىي گازلار، ئاشۇ نېمە، پاختىلار ۋە قالغان ھېلىقى پەمىدۇر يەنى. دۇنيانىڭكى ئەڭ كۆپ، دۇنياغا ئەڭ كۆپ سېتىلغان پەمىدۇر شەرقىي تۈركىستاندىن چىقىۋاتىدۇ. يەنى نۇرغۇن بايلىقلار بار-دە. بۇ بايلىقنىڭ ئەگەردە ئۆز ۋاقتىدا مۇشۇ خۇاڭ باۋجاڭ دېگەن بىر پارتكوم رەئىسى بارتى ئىشتە، 80-يىللاردا شەرقىي تۈركىستاندا. ئۇ دەۋاتاتتى، مۇشۇ نېفىت تەبىئىي گازنىڭ 5%نى ماڭا قالدۇرۇپ قويساڭلار، مەن شەرقىي تۈركىستاننى گۈللەندۈرۈۋېتىمەن دەپ. دېمەككى، 5%نىمۇ بەرمىگەن گەپتە ئېلىپ. ئافرىقىنىڭكى ئەھۋالى بۇنىڭغا بىرمۇ بىر ئوخشىمىسىمۇ، يەنە ئاشۇ ئافرىقىلىقلارنىڭ دېگىنىدەك، بەرگىنىڭدىن ئېلىپ كەتكىنىڭ كۆپ دېگەن بىر ئەھۋال. خوش، خوش. بۇنداق بىر ئەھۋال ئافرىقىدا نۇرغۇن ئىنسانلارنىڭكى نارازىلىقىنىمۇ كۈچلەندۈرۈۋاتىدۇ. شۇنىڭغا ئافرىقىدا خىتاينى بۇلايدىغان، خىتاينى ئۆلتۈرىدىغان ئەھۋاللارمۇ كۆپىيىۋاتىدۇ. خىتايمۇ ئۇ يەرگە ئۆزىنىڭ ھەربىيىنى ئۇ يەرگە ئەۋەتەلمىگەندىكىن، ماۋۇ نېمە دەيمىز، يوشۇرۇن ھەربىي دەيمىزمۇ، ماۋۇ خەۋپسىزلىك شىركىتىنى قۇرۇپ تۇرۇپ، ئۇلارنىڭ ئادەملىرىنى ئەۋېتىپ، ئەشەدىكى خىتاينى ۋە خىتاينىڭكى سالغان مەبلەغلەرنى، فابرىكىلىرىنى، ماشىنىلىرىنى قوغداشقا تىرىشىۋاتىدۇ. بۇ خەقلەر ئۇنىفورما كىيمىگەن، ھەربىي قىياپەت كىيمىگەن، ئەمما ئۇلارنىڭ قولىدىمۇ قورال بار. بۇنى كۆرگەن ئافرىقىلىقلارمۇ بۇ بۇرۇنمۇ مۇشۇ فرانسىيىلىقلار، مۇشۇ ئىنگلىزلار كەلگەن ۋاقتىدىمۇ شۇنداق قورال بىلەن كەلگەن. ھازىر خىتايمۇ مۇشۇنداق قورال بىلەن كېلىۋاتامدۇ دەيدىغان بۇ نارازىلىقلار. يەنى خىتاي ئەگەردە مۇشۇ سىياسىتىنى داۋام قىلىدىغان بولسا، ئافرىقىدا خىتايغا قارشى چىقىدىغان ئىنسانلار كۆپىيىدۇ ئەمدى. بۇ ئەسلىدە مىسالغا ئوتتۇرا ئاسىيادىمۇ بۇنى كۆرۈۋاتىمىز. مىسال، قىرغىزىستاندا، قازاقىستاندا مۇشۇنداق ئەھۋاللار بار، ئافرىقىدا بولغان ئەھۋاللار. خوش. بۇ خىتاي ئەگەردە ئامېرىكىغا قارشى يەنە مۇشۇ شوئار ۋارقىراپ، خەقنى ئالداپ، كومىلاپ قىلىدىغان بىر سىياسەتنى ئېلىپ بارسا، ئامېرىكىغا ئۇتۇق بېرىش مۇمكىن. تەبىئىي، ئامېرىكىمۇ بۇرۇنقىدەك باشتا قىلىپ قويۇپ، ئۇنىڭدىن كېيىن يوقاپ كېتىپ، ئۇنىڭ ئېسىگە كەلگەن چاغدا يەنە قىلىپ قويۇپ، كېيىن يەنە يوقاپ كەتسە، يەنە خىتايغا بىر پايدىسى بولىدۇ. ئەمدى بۇ مۇھىت يارىتىپ بەرگەن بولىدۇ شۇ. خوش. خوش. كۆپ رەھمەت. دوكتور، ئەمدى مۇشۇ يىغىندىن، ئامېرىكىدىكى يىغىندىن بىر قانچە كۈن بۇرۇن مۇشۇ تاشقى ئىشلار مىنىستىرى ئانتونى بلىنكېن مۇشۇ ھۆكۈمەتتىن New Office of China Coordination، يەنى خىتاي ماسلاشتۇرۇش ئىشخانىسى دەمدىغان بۇنى ئۇيغۇرچە. مەخسۇس خىتاينىڭكى بارلىق رايوندىكى ۋە مۇشۇ دۆلەتلەردىكى خەۋپى كۈچىيىشىگە ئالاقىدار بىر ئىشخانا قۇرۇلغانلىقىنى دېدى. مۇشۇ ئىشخانا ھەققىدە بىراز تەپسىلىي مەلۇمات بەرگەن بولسىڭىز، قانداق ئىشخانا، نېمە ئىش قىلىدىغان ئىشخانا؟ بۇ ئەمدى ئامېرىكىنىڭكى تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭكى بىر ئىشخانا. ئەمدى ئامېرىكىنىڭكى تاشقى ئىشلار مىنىستىرلىقى دەيمىز، ئەسلىدە بىر ھۆكۈمەت. خوش. ئۇلار مەخسۇس بىر خىتاينى تەقىب قىلىدىغان بىر ئىشخانىنى قۇردى ۋە ھازىر ئىشنى باشلاپ كەتتى. ئەسلىدە ئامېرىكىنىڭ CIAدا بولسۇن، پېنتاگوندا بولسۇن ۋە قالغان نېمىلەردە، ھۆكۈمەتنىڭكى مىنىستىرلىقتا بولسۇن، خىتاينى تەقىب قىلىدىغان مۇشۇنداق ئىشخانىلار بار. ھەتتا مۇشۇ ئەقىل ئامبىرى دەيدىغان مۇشۇ ئامېرىكىدا بۇ كۈچلۈك بولىدۇ. نۇرغۇن مۇشۇنداق چوڭ-چوڭ ئەقىل ئامبىرىدىمۇ مەخسۇس خىتاينى تەتقىق قىلىدىغان بۆلۈملىرى بار. بەزى نېمىلەر، ئەقىل ئامبارلىرىنىڭ خىتايچە تور بېتى بار. يەنى ئامېرىكا ھەر تەرەپتىن، ھەر قاتلامدىن مۇشۇ خىتاينى تەتقىق قىلىۋاتىدۇ. چۈنكى ئامېرىكا ئاشۇنداق بىر دۆلەت. باشتا مۇشۇ ئىلمىي نەرسىلەر، يەنى بىلىمگە تايىنىپ تۇرۇپ، بىر نەتىجە، بىر خۇلاسە چىقىرىدۇ. ئۇ خۇلاسىگە قاراپ، بۇنى قانداق سىياسەتكە ئايلاندۇرىمىز دەيدۇ. خوش. بۇ تاشقى ئىشلار مىنىستىرلىقىدىكى خىتاينى تەقىب قىلىدىغان بۇ ئىشخانا مۇشۇ خىتايغا قارشى قانداق سىياسەتنى ئېلىپ بارىمىز دېگەننى ئاساس قىلغان. ھەمدە خىتاي بىلەن مۇشۇ پۈتۈن مۇشۇ يەر شارىنىڭ ھەر يېرىدە خىتاي بىلەن قانداق كۈرەش قىلىمىز؟ يەنى بۇ يەردىكى كۈرەش ھەمدە ھېلىقى ئامېرىكا تەرەپتىن دېگەندە رىقابەت، يەنى ئىستراتېگىيەلىك رىقابەت. بۇنى قانداق قىلىمىز؟ بۇنى خۇلاسە چىققاندىن كېيىن تاشقى ئىشلار مىنىستىرلىققا، نېمە، مىنىستىرغا تاپشۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن بۇنى سىياسەتتە ئىشلىتىدۇ ئەمدى. بۇ ئوخشاش ئەھۋال خىتايدىمۇ بار. خىتايدىمۇ نۇرغۇن مۇشۇنداق ئەقىل ئامبىرىدا ئامېرىكا تەتقىقات مەركىزى، ئىنستىتۇتى دېگەنلەر بار. تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭكىمۇ شىمالىي ئامېرىكا تەتقىقات قىلىدىغان ئىشخانىلىرى بار. بۇ ئىشخانا ناھايىتى چوڭ ئىشخانىلار. ۋە قالغان مۇشۇ مىنىستىرلىقتا، مىسال، تىجارەتكە قارايدىغان مىنىستىرلىقلار بولسۇن، بۇلاردىمۇ ئامېرىكىغا قارىتا ئاشۇنداق بۆلۈم، نېمىلىرى بار، ئىشخانىلىرى بار. ئەسلىدە بىر-بىرسىگە قارشى تېخىمۇ ئېنىق بىلىش، چۈنكى ئېنىق بىلگەن ۋاقتىدا قانداق سىياسەتنى ئېلىپ بارىدىغانغا ياردەمچى بولىدۇ. ئېنىق بىلگەن ۋاقتىدا جان تېگىدىغان يەردە ئۇرالايدۇ. مىسالغا، ترامپ ھۆكۈمىتى خىتاي بىلەن مۇشۇ سودا ئۇرۇشىنى باشلىدى. شۇ ۋاقتىدىمۇ مۇتەخەسسىسلەر دېدى، سودا ئۇرۇشى ھەر ئىككى تەرەپنىڭكى زىيان بولۇپ چىقىدىغان بىر ئۇرۇش دەيدۇ. ئۇنى ئەگەردە تىزگىن قىلالمىساڭ، ئۇ ۋاقتىدا سەنمۇ زىيان تارتىسەن دەيدۇ. بۇ 80، 90 يىلنىڭ بېشىدا ئامېرىكا، ژاپونىيەنىڭ ئارىسىدىمۇ مۇشۇنداق تىجارىي ئۇرۇش بولغان. ئەمما ژاپونىيە تىزگىن بولغان، تىزگىن قىلىنغان. خىتاي دەيدۇ، بۇ ژاپونىيەدەك تەسلىم بولساق، بىزمۇ ئاشۇنداق بوزەك بولۇپ قالىمىز. ئۇنىڭدىن خىتايغا قارشى، نېمە، ئامېرىكىغا قارشى چىقىش، بۇ بىردىنبىر تاللاش يولى دەپ چۈشەندۈردى. دېمەك، خىتاي باشقا يوللارنى تاللىيالمايۋاتىدۇ. يەنى باشقا چىقىش يولىنى تاللىيالمايۋاتىدۇ. خوش. بۇ يەردە دېمەكچى بولغىنىم، ماۋۇ بايدېن ھۆكۈمىتى باشقا بىر ئۇرۇشنى پەيدا قىلدى. ئۇ بولسا مۇشۇ ھازىرقى تېخنولوگىيە مەھسۇلاتلاردا ئىشلىتىدىغان چىپ. يەنى بۇ چىپنىڭ يۈكسەك سەۋىيەدىكى چىپنى كونترول قىلىۋېلىش، خىتايغا ساتماسلىق دېگەندەك قانۇن چىقاردى. بۇ قانۇن چىققاندىن كېيىن خىتاينىڭكى مۇشۇ ئىقتىسادىگە جىق زىيان بەردى. چۈنكى خىتاينىڭكى مىسالغا دەيلى، خۇاۋېي دەيمىز، شياۋمى دەيمىز، مۇشۇ شىركەتلەر ئەگەردە نۇرغۇن مۇشۇنداق ئېلېكترونىك نەرسىلەرنى ساتقان بولسا، مەھسۇلاتلارنى، ئۇنىڭ ئىچىدە ئىشلەتكەن چىپلەر مۇشۇ جەنۇبىي كورېيەدىن، تايۋاندىن، خىتايدىن، نېمە، ئامېرىكىدىن كەلگەندە. ھازىر بۇلار چەكلىمە بولغاندىن كېيىن، ماۋۇ خىتاينىڭكى نوچى شىركەتلىرىمۇ ئۇ بۇرۇنقىدەك نوچىلىقىنى تۈگىتىۋاتىدۇ. خوش. مىسالغا، شياۋمى شىركىتى يېقىنقى يىللاردا ياخشى پۇل تاپقان. ئاشۇ نېمە، خۇاۋېيگە ئەگىشىپ. مانا، ما 1-ئايدىن كېيىن نۇرغۇن ئادەملەرنى ئىشتىن چىقىرىدىكەن. ئىشلەپچىقىرىش مىقدارلارنى ئازالتىدىكەن. دېمەككى، ئۇمۇ ھېلىقى تارىلىشقا كېتىپ بارىدۇ دېگەن گەپ. يەنى بۇ ئامېرىكىنىڭكى مۇشۇ چىپتە خىتاينىڭ بوغۇزىغا ئېسىلىۋېلىشى خىتاينىڭكى جېنىغا ئۇرالىدى دېگەن گەپتە ئەمدى. ترامپنىڭكى ئىقتىسادىي، نېمە، تىجارىي ئۇرۇشى ئۇنچىلىك بولمىدى. چۈنكى خىتاي بىلەن ئامېرىكىنىڭ ئارىسىدىكى تىجارىي سومۇم مۇشۇ ترامپ ۋاقتىدىكى 600 مىلياردىن ھازىر 780 مىلياردقا چىقتى. يەنى تىجارەتلەر تېخىمۇ ئۆسۈپ كېتىپ بارىدۇ. ياۋروپا بىلەن بولغان تىجارىي سومۇمۇ 860لەرگە چىقتى. 860 مىليارد دوللارغا چىقتى خىتاي بىلەن. شۇنىڭغا بۇ تىجارەت بىلەن بۇ ئىشنى ئوڭشىغىلى بولمايدىكەن، مۇشۇ تېخنولوگىيە بىلەن قىلسا بولىدىكەن دەپ، مۇشۇنداق پىكىرلەرنى ئەبەقە دېگەن مۇشۇ خىتاينى تەقىب قىلىدىغان، خىتاينى تەتقىق قىلىدىغان ئورگانلارنىڭ ئوتتۇرىغا قويىدىغان پىكىرلەر ئەمدى. بۇ پىكىرنى قويغاندىن كېيىن سىياسەتتە قانداق ھەل قىلىمىز دېگەن ئىش ئەمدى ئۇ سىياسىيونلارغا باغلىنىدۇ. خوش. شۇنىڭغا ئامېرىكا بىلىپ تۇرۇپ بىر ئىشنى قىلايلى دېگەن بۇ ئالاھىدىلىكىنىمۇ كۆرسىتىۋاتىدۇ. يەنى بىر ئىككى ئادەم، 5-10 ئادەمنىڭكى ئەقىلى بىلەن خىتايغا قارشى ئەمەس، مۇشۇنداق ئىلمىي ئاساسى بولغان بىر سىياسەتنى يولغا سالايلى دېگەن بىر تىرىشچانلىقىنىڭكى بىر كۆرۈنۈشى دەپ ئويلايمەن مەن شۇ. خىتاي ئىشخانىلىرى. كۆپتىن كۆپ رەھمەت، ھەقىقەتەن ناھايىتى ياخشى مەلۇمات بەردىڭىز. ئەمدى ئاخىرىدا پروگراممىمىزغا بىۋاسىتە، بۈگۈنكى تېمىمىزغا ئالاقىدار بولمىسىمۇ، بۈگۈن ئەمدى خەۋىرىمىزدە بەردۇق مۇشۇ خىتايدا ھازىر شىددەت بىلەن يامراۋاتقان بۇ خىتاي ۋىرۇسى مەسىلىسى. نېمىشقا سورىدىم دېسىڭىز، چۈنكى سىزمۇ ھەم ئەسلى دوختۇرلۇق كەسپىدىن كېيىن بۇ سىياسەت تېمىسىغا ئۆتتىڭىز. خىتاينى بىز يىللاردىن بۇيان نۇرغۇن سۆھبەتلەرنى قىلدۇق سىز بىلەن ئەمدى. ساراڭلارچە قاتتىق بېسىم بىلەن نۆل يۇقۇم سىياسىتى دەپ بۇنىڭغا ئېسىلىۋالغانتى ئەمدى. ئاخىرىدا ئۈرۈمچىدىكى، يەنى ئەڭ ئاخىرىدا ئۈرۈمچىگە مەيدانغا كەلگەن بۇ ئوت پاجىئەسىدە خەلقىمىزنىڭ ئۇ يەردە ئېچىنىشلىق كۆيدۈرۈپ ئۆلتۈرۈلۈشىدىن كېيىن خىتاينىڭكى كۆز يۇمۇپ، پۈتۈن خىتايغا يامرىغان بۇ نامايىشلار سەۋەبىدىن خىتاي ئارقىغا چېكىنىپ، بۇنى قويۇۋەتكەن ئەمدى خىتاي ئۆلكىلىرىدە، ئۈرۈمچى، ۋەتىنىمىزدە ھېلى ھەم داۋام قىلىۋاتىدۇ بۇ قاماللار. بۇ شەكىلدە قىلغاندىن كېيىن ھازىر شۇنداق شىددەتلىك يامراۋاتىدۇ. بۈگۈنكى خەۋىرىمىزدە بەردۇق، مەسىلەن، ياپونىيە، ھىندىستان، مالايسىيا، ئامېرىكا، بۇ دۆلەتلەر خىتايدىن كەلگەن يولۇچىلارنى، ساياھەتچىلەر بۇلارنى قاتتىق يۇقۇم تەدبىرىگە، تەكشۈرتۈشكە ئالىدىغانلىقىنى، بۇ كارانتىن قىلىش مەسىلىلىرىنى ئوتتۇرىغا چىقىرىپ قارار ئالدى ئەمدى. بۇ شىددەت بىلەن كۈچىيىۋاتىدۇ. مۇشۇنداق كۈچىيىشىگە قارىماي خىتاي بۈگۈن ئۆتكەنكى يىللاردىن بۇيان داۋام قىلىۋاتقاننىڭ دەل ئەكسىچە، بۇ يېڭى يىلدىن باشلاپمۇ كارانتىن، مارانتىن بۇنىمۇ ئەمەلدىن قالدۇرۇۋېتىدىغانلىقىنى، يۇقۇمنىمۇ ئېلان قىلمايدىغانلىقىنى ئېلان قىلىۋاتىدۇ ئەمدى. ئەمدى سىزچە بۇ قانداق قارىدىڭىز بۇ خىتاينىڭ بۇ قەدەر ساراڭلارچە ئىجرائاتلىرىنى نېمىگە باغلاپ چۈشىنىسىز؟ يا خىتاي ئەمدى پۈتۈن مۇشۇ قېرىپ ئۆلەيدىگەن خەلقىمدىن بىرەر نەچچە يۈز مىليون، ھەتتا دېيىلىۋاتىدىغۇ، مەسىلەن، ئەڭ ئاز 1 مىليون ئىنسان ئۆلۈشى مۇمكىن دېيىلىۋاتىدۇ. 2 مىليون دېگەنلەر بار، ئۇنىڭدىن ئارتۇق دېگەنلەر بار. ئۆلۈپ بىر تۈگىسۇن، بىراز نوپۇسۇمدىن قۇتۇلاي دېدىمۇ خىتاي ئەمدى؟ نېمە مەقسەتنى قىلىۋاتىدۇ بۇ يەردە؟ ياكى باشقا بىر ئېچىنىشلىق بىر ۋەزىيەتمۇ بارمۇ بۇنىڭ ئاستىدا؟ قانداق قارايسىز مۇشۇ مەسىلىگە؟ مەنچە بۇ خىتاينىڭكى كارانتىنا سىياسىتىمۇ بىر خاتا سىياسەت. ھازىر بىردىنلا قويۇۋېتىش سىياسىتىمۇ خاتا سىياسەت. بۇ شى جىنپىڭ ھۆكۈمىتىنىڭكى مۇشۇ مەسىلە جەھەتتە تەجرىبىسىزلىكىنى كۆرسىتىۋاتىدۇ. ئەمما ئۇنىڭدىنمۇ مۇھىم بولغان بىر مەسىلە بار. بۇ بولسا مۇشۇ دىكتاتورلۇق، دېسپوتىزم چۈشەنچىسى، ئېڭى. مىسالغا، ئىككىنچى دۇنيا ئۇرۇشى ۋاقتىدا، يەنى ژاپونىيەنىڭكى خىتاي ئىشغالى ۋاقتىدا، شەنشىنىڭكى بۇ نېمە، بىر باشلىقى بار، يەن شىشەن دەيدىغان. خوش. بۇ ئاشۇ ئۆلكىدە، يەنى شەنشى ئۆلكىدە مۇشۇنداق يۇقۇملۇق كېسەل بولۇپ كېتىپتىكەن. بۇ ئاشۇ پۈتۈن ئىنسانلارنى ئاشۇ ئۆيگە سولاپ، كوچىغا چىقارغۇزماي، بىر ئاي ئاشۇنداق باشقۇرۇپ، مۇشۇ يۇقۇملۇق كېسەلنى كونترول ئاستىغا ئاپتىكەن. يەنى شى جىنپىڭنىڭكى ئېڭىمۇ مۇشۇ دەپ ئويلايمەن مەن. چۈنكى مۇشۇ ۋىرۇسنى نۆل قىلغىلى بولمايدۇ. ئەگەردە قىلغىلى بولسا، ھازىرقى بىزنىڭكى زۇكام بىلەن مۇناسىۋەتلىك مۇشۇ ۋىرۇسلارنىڭكى ياراتقان كېسەللىك ھازىرغىچە داۋام قىلىۋاتىدۇ. نۆل قىلىشنىڭكى ئېھتىمالى بولمىغاندىن كېيىن، كۆپىنچە ئىنسانلارنى ساقلاپ قالىدىغان بىر سىياسەتنى ئېلىپ بېرىش لازىم. مىسالغا، ما تۈركىيەدە مۇشۇ نېمىگە ئەھمىيەت بەردى، ما بۇ ۋاكسىنگە. كۆپ ئادەم ۋاكسىن ئۇرسا، ئۇنىڭدىن كېيىن كېسەلنىڭكى ماۋۇ پىرسەنتى چۈشىدۇ دەپ. خىتاي نېمىگە ئەھمىيەت بەردى دېگەندە، مۇشۇ سەندە كېسەل بارمۇ يوقمۇ، ئاشۇنى تەكشۈرەيمىز دېگەنگە جىق پۇل خەجلىدى، جىق كۆڭۈل بۆلدى. يا ئۇنىڭكى كېسەل بولغانلىقىنى بىلىۋالساڭ نېمە بولىدۇ، بىلمىسەڭ نېمە بولىدۇ ئەمدى؟ ئەمما ئۇنى داۋالاش، ئۇ ۋاقىتتا داۋالاش يوققۇ ھازىرغىچە. ئاشۇ ۋاكسىننى قانداق ئۇرىدىغانلىقىنى ئۆگىتىش لازىمدە ئەمدى. ئەمدى خىتاينىڭكى ۋاكسىنىنى تۈركىيەدە بەك ماختاپ كەتتى، ئۇنچىلىكمۇ ئەمەس. ئاشۇنىمۇ، ۋاكسىنىمۇ ئۇرغۇزماپتۇ-دە ئەمدى خىتاي. ھازىر ئەمدى چەت ئەللىكلەر دەيدۇ، بىز سىلەرگە ياردەم قىلايلى دەيدۇ، ئامېرىكا، گېرمانىيە دەيدۇ. يوق، بىزگە كېرەك يوق دەيدۇ. سىلەر يالغۇزلا شۇ خىتايدا ياشاۋاتقان چەت ئەللىكلەرگە سېتىپ بېرىڭلار، بىزگە ساتماڭلار دەيدۇ. يەنە بۇ بىر خاتالىقتا. چۈنكى بۇ شى جىنپىڭ مەن ھەممە نېمىنى بىلىمەن دەيدىغان بىر ئەھۋال بار. ھازىر شى جىنپىڭنىڭ يالاقچىلىرى شى جىنپىڭنى مۇشۇ 20-ئەسىرنىڭ ئەڭ ئۇلۇغ لىدەر دەپ كۆرىدۇ. ۋە نېمە، پىلوزوپ دەيدۇ، دۈشۈنۈر. ۋە شۇنداقلا ستراتېگىيە مۇتەخەسسىسى دەيدۇ. 21-ئەسىرنىڭ مۇشۇنداق قالايمىقانچىلىقنىڭ ئىچىدە تۇغۇلۇپ پەيدا بولغان ۋە مۇشۇ ۋەزىيەتلەرنى قۇتقۇزالايدىغان ئۇلۇغ بىر لىدەر دەپ كۆرۈۋاتىدۇ. ئاشۇنداق يېزىۋاتىدۇ. ئەمدى بۇ شى جىنپىڭ، ھەي، نېمە دەپ يازسا بۇنداق قالايمىقان نەرسىنى دېمىدى، يەنى خۇشال ئۇمۇ. شۇنىڭغا بۇ زېھنىيەت، يەنى دىكتاتورلۇق زېھنىيىتى ئاشۇنداق بىر كارانتىنا سىياسەتنى ئېلىپ باردى-دە. كارانتىنا دېگەن گەپ ئەمدى ھېلىقى كېسەلنى ئايرى-ئايرى تۇتۇش ۋە ئۇنى داۋالاش. كارانتىنا دېگەن. ئەمما خىتاي تۇتقان ئادەملەرنىڭ ھەممىسىنى بىر مەكتەپكە، بىر ھېلىقى سپورت نېمىگە، زالغا سولاپلا، ئۇ نېمە، كارىۋاتنى قويۇۋېتىپلا ياتىشە دەپ، ۋاقتىدا بىر-بىرسىگە يۇقمامدۇ؟ يەنى بۇنى شەرقىي تۈركىستاندىمۇ جىق قىلدى بۇنى. ئىچكىرىدىمۇ بۇنى جىق قىلدى. ھېلىمۇ خىتايلار چىدايدىكەن بۇنىڭغا. ۋە ئاخىرى كېلىپ ئۈرۈمچىدىكى بۇ پاجىئە ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، خىتايلار بۇ سىياسەتنىڭ خاتا بولغانلىقىنى جاكارلىغان بولدى، نامايىش قىلغان. بەزى يەردىكى، مىسال، چېڭدۇ، گۇاڭجۇ ۋە شاڭخەيدىكى بەزى يەردىكى نامايىشچىلار شى جىنپىڭ يوقالسۇن دەيدىغان شوئارلارنىمۇ چىقارغان بولدى. شى جىنپىڭ مەنچە مۇشۇ ئىنكاسلاردىن بىراز ئەنسىرىدى. خوش. چۈنكى بۇ تولا سۆزلەيدىغۇ، پۈتۈن سىياسىتىمىز خەلقىغا خىزمەت قىلىش دەپ. خەلق ھەممە نېمىدۇر دەپ. خەلق ھاكىمىيەتتۇر، خەلق مىلتىقتۇر، خەلق، خەلق دەپ ھەر كۈنى خەلق دەيدۇ، ئەمما خەلق ئا يەردە قىينىلىپ يۈرگەن گەپ. شۇنىڭغا گېپىمۇ بەك چۈشمەيدىغان بىر ئەھۋال بولۇپ قالدى. بۇ سىياسىتىنى ئۆزگەرتىشنىڭكى يەنە بىر سەۋەبى مۇشۇ ئىقتىساد ئەمدى. چۈنكى 3 يىلدىن بېرى بىردەم ئۇ يەرنى، بىردەم بۇ يەرنى كارانتىنغا ئېلىپ، ئاشۇ ئىقتىساد تەرەققىياتىغىمۇ جىق زىيان بەردى. ئۇ دۆلەتنىڭ ئىقتىسادىغا زىيان بەرگەنگە ئوخشاش، خەلقنىڭكىمۇ ئىقتىسادىغا زىيان بەردى. مىسالغا، بەزىلىرى مائاش ئالالمىدى. چۈنكى ئىشلىمىگەندىن كېيىن مائاش بەرمەيتتى. مائاش بولمىغاندىن كېيىن ئۇ يەردە قىينالغان ئەھۋال بار. مىسالغا، ئۆي ئالغان بولسا، مىسالغا، ماشىنا ئالغان بولسا، ئۇنى ھېلىقى كرېدىت سىستېما بىلەن ئالغان بولسا بانكىدا، ئۇنىڭ بانكىغا قانداق پۇل تۆلەيدۇ؟ بانكىغا پۇل تۆلىمىسەڭ، بانكا بۇنىڭدىن كېيىن ئالغان ئۆيۈڭنى، ماشىنىنى مۇسادىرە قىلىدۇ. يەنى مۇشۇنداق قىينالغانلار جىق بولدى. كىچىك بالىلار ۋە قېرىلار خىتايدا تېخىمۇ جىقراق قىينالدى. شۇنىڭغا مەنچە خىتاي ھاكىمىيىتى، شى جىنپىڭ مۇشۇ 3 يىلدىن بېرى ئىقتىسادنىڭكى تەرەققىياتىنىڭكى ئاستىلىشى، ئىقتىسادنىڭ ئىشلەپچىقارغان مەھسۇلاتنىڭ چەت ئەلدە سېتىشىنىڭكى رەقىمىنىڭكى ئازالىشى، ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭكى ئىچكى بازاردا سېتىپ ئېلىش كۈچىنىڭكى ئاجىزلىشىشى، يەنى بازاردا مال بار، ئەمما سېتىپ ئالىدىغان ئادەمنىڭ سانى ئازلىشىشى. بۇنىڭدىن كېيىن ئەبەي دېگەندەك شىركەتلەر، فابرىكىلار كارانتىنغا ئېلىنغاندىن كېيىن نۇرغۇن ئادەم ئىشسىز قالغان. بۇ ئىشسىز قالغان ئادەملەرگە ئىش تېپىش لازىم، ئەمما تاپالمايدۇ بۇنى. خىتاي ھۆكۈمىتى ئىشسىزلىقنى 18% دەۋاتىدۇ. نۇرغۇن تەتقىقاتچىلار بۇ بۇنداق تۆۋەن ئەمەس، بۇنىڭدىنمۇ جىق. يەنى ئىشسىز ئادەملەر كۆپەيسە، كى بۇ ئادەملەرنىڭ كۆپى ئاشۇ يېزىلاردىن، سارالاردىن شەھەرگە كېلىپ، بۇ يەردە 10، 20 يىل ئىشلىگەن ئادەملەر. بۇ ئادەملەر ئەمدى يېزىغا قايتاي دېسە، يېزىدا بىر ئىشلىرى يوق. ئەمدى شەھەردە قالىدۇ. شەھەردە قالغاندىن كېيىن نېمە ئىش قىلىدۇ ئەمدى؟ يەيدىغان، ئىچىدىغاننى تېپىش ئۈچۈن بۇ يەردە جەمئىيەت خاراكتېرلىك مەسىلىلەرنى يارىتىدۇ. خىتاي ھاكىمىيىتى مۇشۇ قىيىنچىلىقلارنى قاراپ ئۆزگەرگەن بولسا كېرەك دەپ ئويلايمەن، مانا بۇ ئىچكى سىياسەت جەھەتتە. تاشقى سىياسەت جەھەتتىمۇ غەرب دۆلەتلەر خىتايغا جىق بېسىم بولۇپ كەتتى. ھەم تىجارەت قىلىۋاتقان، ئىقتىسادىي پائالىيەتنى قىلىۋاتقان چەت ئەللىكلەر، بۇ بۇنداق بولۇۋەرسە، بۇ خىتاي بىلەن بولغان تىجارەتلەر، بولغان ئىقتىسادىي ھەمكارلىقلار ئوتتۇرىدا قېلىۋاتىدۇ، بۇرۇنقى رەقەمگە كېلەلمەيۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن غەرب دۆلەتلەرنىڭ خىتاينىڭ مۇشۇ دىكتاتورلۇق، دېسپوتىزم بىر ۋىرۇس كۈرىشىنى توغرا ئەمەس دەۋاتىدۇكى، دۇنيا بۇنى ئىسپات قىلىپ بەردى خىتايغا، خىتاينىڭكىنىڭ توغرا بولمىغانلىقى. شۇنىڭ سىرتتىكى بېسىم، ئىچىدىكى بېسىم بىلەن ئۆزگەردى دەپ ئويلايمەن. ئەمما ئۆزگەرگەندىمۇ بىر پىلان بىلەن، باسقۇچ بىلەن، قەدەممۇ قەدەممۇ قىلمىدى. ھەمدە ئوچۇق ئاشكارىمۇ ئېلان قىلمايلا، ئاشۇ يەڭنىڭ ئىچىدىلا بۇيرۇق بېرىۋېتىپ، ھەرقايسىڭ مۇشۇ نېمىنى، كارانتىنلارنى ئاغدۇرۇۋېتىڭلار دەپ. شۇنىڭغا ئاغدۇرغاندىن كېيىن بۇ كېسەل تېخىمۇ كۆپىيىپ، تېخىمۇ ئاشۇ يۇقۇملۇقنىڭكى ھېلىقى پىرسەنتى تېخىمۇ كۆپىيىپ، نۇرغۇن ئادەملەر ئاۋۇ كۆمۈشنى، ھېلىقى يەرگە كۆمۈشنى ھېلىقى رۇخسەت بەرمىگەچكە، بۇنى ئوتتا يېقىش لازىم. ئەمما ئوتتا يېقىش ئۈچۈن ئۇنىڭكى ئۆچرىتى بار. شۇ، شۇ. ئۇ ئۆچرەتنى كۈتۈپ بولغۇچە نەچچە كۈن ئۆتەپ كېتىپ بارغاندا، جەسەتلەر سېسىپ بولغان. شۇ گەپ. مىسالغا، بېيجىڭدىكى مۇشۇ مۇسۇلمانلار. ئۇلار ئاشۇ جەسەتنى قويىدىغان يەر يوق، ھەممىسى ئاشۇ مەدرىسە ۋە جامىگە قوياتتى. ئۇ يەردە سېسىيدۇ ئەمدى. گەرچە ھازىر قىش بولسىمۇ. يەنە بۇ مۇسۇلمانچە يەرگە كۆمۈشنىمۇ رۇخسەت بەرمەيۋاتىدۇ. يەنى ئۇلارنىمۇ ياقىمىز دەۋاتىدۇ. چۈنكى بۇ كېسەل بىلەن ئۆلگەچكە، يۇقۇملۇق كېسەل. شۇنىڭغا، يەنى مۇسۇلمانلارنىمۇ كۆيدۈرۈۋېتىمىز دەۋاتىدۇ. شۇنداق، ھەمدە شۇنداق قىلىۋاتىدۇ. بۇ قىلمىشلىقلار يېڭى بىر خىل نەپرەتنىمۇ يارىتىۋاتىدۇ ھازىر. ئەۋۋەل كارانتىنادا ياراتقان نەپرەت بىلەن ھازىر بىردىن قويۇۋېتىپ ۋە دارىسىنى يېتىشتۈرەلمەيۋاتىدۇ. نورمال مۇشۇنداق ھېلىقى، نورمال مۇشۇنداق زۇكام بىلەن مۇناسىۋەتلىك دورىلارنىمۇ يەتكۈزەلمەيۋاتىدۇ. ئەمما بىز بۇرۇن بىلەتتۇق، خىتاي دۇنيانىڭ ئەڭ چوڭ دورا ئىشلەپچىقارغان دۆلىتى. خوش. قېنى ئۇ دورىلار ئەمدى؟ يەنى دېمەككى، بۇ يەردە ئورگانىزاتسىيون مەسىلىسىمۇ بار-دە بۇ يەردە. يەنى تەشكىلىي جەھەتتىمۇ بۇ يەردە بىر ناچارلىق بار. قارار بېرىشتە مۇشۇلارنىمۇ ئويلاپ يېتىش لازىمدى. ئۇلارنىمۇ ئويلىمايلا قىلغان گەپ. شۇنىڭغا شى جىنپىڭ كارانتىنا سىياسىتى بولسۇن، كارانتىنانى ئىپتال قىلىش، ئالدۇرۇۋەتكەن بىر سىياسىتى بولسۇن، ھەر ئىككى سىياسەت خىتايدا نارازىلىق ياراتتى. خەلقئارادىمۇ بۇ شى جىنپىڭ ئۆلۈككە، دۆتكە شۇنچە ئۆزىنىڭ ئادىمىنى ما قېتىم پارتىيە قۇرۇلتايدا ئەڭ يېقىن ئادەملىرىنى يىغدىغۇ. ئەڭ يېقىن ئادەملىرىنى يىغقان ھالدىمۇ بۇ ئىشلارنى ماڭغۇزالمايۋاتىدۇ دەپ، شى جىنپىڭنىمۇ تەنقىد قىلىۋاتىدۇ. نورمالدا بىلىمىز، بىر رەئىس ئۆزىگە يېقىن بولغان، قابىلىيەتلىك بولغان ئادەملەرنى ئىشلىتىشنى خالايدۇ ئەمدى. ئۆزىگە يېقىن بولمىغان، قابىلىيەت بولسىمۇ بەك ئىشلەتمەيدۇ. شۇنداق تۇرۇقلۇق بۇ ئىشنى ھەل قىلالمىغانلىقىنى دەۋاتىدۇ. يەنى شى جىنپىڭنىڭكى ئوبرازى بۇ قېتىمكى مۇشۇ ۋىرۇس مەسىلىسىدىن تۈپەيلى خېلىلا بۇزۇلغان بولدى. دوكتور، ئەمدى مۇشۇ جاۋابىڭىزدىن ھازىر يولغا چىقىپ يەنە بىر سوئال ھازىر تۇغۇلدى بۇ يەردىن. ئەمدى غەربمۇ ئۇزۇن نەچچە يىلدىن بۇيان تەنقىدلەپ كېلىۋاتىدۇ دېدىڭىز ئەمدى. بۈگۈن ئەمدى شۇنداق تورۇكلاپ ئۆلۈۋاتقان بولسىمۇ ئەمدى، بەلكىم خىتاي قېرىپ، بۇ قېرى خىتايلىرىمنى بېقىپ، يىللارچە مائاش بېرىپ، قىلغۇچە ئۆلۈپ تۈگىسۇن بىر تۈركۈملىرى دەپ ئويلىغان بولۇشى مۇمكىن. ئۇنى بىلمەيمىز، ئەلۋەتتە. بۇنىڭغا ئەمدى خەلقىمىزنىڭ ئۈرۈمچىدىكى ئوت پاجىئەسى، بۇ خىتايلارنىڭكى بۈگۈن ئۆلسىمۇ، سىرتتا ئۆلسىمۇ، شۇ ھاۋا يەپ، بىر تېشىغا چىقىپ، مۇنداق بىر ئايلىنىپ، ۋىرۇستىن يۇقۇملىنىپ ئۆلسىمۇ، شۇنداق ئەركىن تۇرۇپ ئۆلۈۋاتىدۇ ئەمدى. بۇ قويۇۋېتىش بىلەن بىرگە بىزنىڭ ۋەتىنىمىزدىكى پاجىئە، ۋەتىنىمىزدىكى دەھشەتلىك قامال قىلىش مەسىلىلىرىنىڭكى خىتاينىڭكى ئۆلكىلىرىدە قويۇۋېتىلگەندەك ئۇنداق قويۇۋېتىلمىگەنلىكىنى كۆرۈۋاتىمىز. يا ئوچۇق بىر نەرسىدە كۆمدى ھازىرغىچە. ۋە ئاشۇ خىتايلاردا، خىتاي شەھەرلىرىدە قويۇۋېتىلگەندىكى چىققان ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى نەرسىلەردىمۇ يەنىلا قاماقلىق ئىكەنلىكى، خەلقىمىزنىڭ ئاشۇ زال قوتاندەك يەرگە سولاپ قويۇلۇپ، توڭلاپ ئاچ قالدۇق دېگەن سىنلارنىمۇ كۆردۇق. ۋە كەڭ كەتكەن مىڭلاپ سېلىنىۋاتقان بۇ قۇرۇلۇش، شۇ كىچىك كاتەكتەك ئۆيلەر، ھاۋانىڭ سوغۇق بولۇشىغا قارىماي سېلىنىۋاتقان. بۇ يەرگە ئەلۋەتتە خىتاي بىر كالا، قوي ئەكەپ باقمايدۇ. شۇ خەلقىمىزنى سولاش ئۈچۈن سېلىنىۋاتقان نەرسە توختاتماي سېلىنىۋاتقان كۆرۈنۈشلەر بار ئەمدى. بۇ مۇشۇ باھانىدىن پايدىلىنىپ بۈگۈن مۇشۇنداق ۋىرۇستا ئۆلگەندىن ئىنسان ئويلىماي قالمايدىكەن ئەمدى. بۇ خىتاي نېمە مەقسەت قىلىۋاتىدۇ؟ يەنە مۇشۇ خەلقىمىزنى، شەرقىي تۈركىستان خەلقىنى ئەكەپ ۋىرۇستىن ئۆلۈپ كەتتى دېگەن باھانە بىلەنلا ئاچ قويۇپ شۇ يەردە ئۆلتۈرۈش مەقسەت بارمۇ بۇنىڭدا؟ نېمە ئۈچۈن بۇ يەردە غەرب خىتاينى چەكلەۋەتتىڭ دېگەن غەرب شەرقىي تۈركىستاندىكى مۇشۇنچىۋالا كۆرۈنۈش، كەڭ كەتكەن سايلىقلارغا سېلىنىۋاتقان ھېسابسىز بۇ كاتەك ئۆيلەر، نە تازىلىق، نە ھېچنېمە يوق شەكىلدىكى. بۇنىڭغا نېمىشقا غەرب دۇنياسى مۇشۇ سۈرەتلەرنى كۆتۈرۈپ چىقىپ خىتايغا بېسىم قىلمايدۇ دېگەن مەسىلە سوئال تۇغۇلدى ئەمدى. غەربلىكلەر شەرقىي تۈركىستان مەسىلىسىگە خېلى بىر كۆڭۈل بۆلدى كېيىنكى يىللاردا. ئەمما بىز كۈتكەن سەۋىيەدە بولمىدى. تېخىمۇ بۇ ئارىلىشىش لازىمدى. خوش. بۇنى ئەمدى بىر تەرەپتە مۇشۇ شەرقىي تۈركىستان تەشكىلاتلارنىڭكى ۋەزىپىسى دەپ كۆرۈش لازىم. بۇلار جىقراق تىرىشىش لازىم. يالغۇزلا تەشكىلات ئەمەس، يەنى شەخسىي جەھەتتىمۇ بەزى كىشىلەر ئۆزىنىڭ ئىمكانلىرىدىن پايدىلىنىپمۇ مۇشۇ غەربنى قوزغاندۇرۇشقىمۇ خىزمەت قىلىش لازىم. خوش. ئۇنىڭدىن باشقا، مىسالغا، يازالايدىغان ئادەملەرمۇ جىقراق بىر نەرسىلەرنى يازسا، سىز دېگەن ئۇ مىساللارنى، كۆرۈنۈشلەرنىمۇ ئۆزىنىڭ يازغان ماقالىسىدە كۆرسىتىپ، دۇنياغا ئاشۇنداق تونۇتسا، ئۇمۇ بىر خىزمەت بولىدۇ. يەنى شەرقىي تۈركىستانلىقلارمۇ بىر خىزمەت قىلىشقا كېرەك ئەمدى. خوش، خوش. خەقلەرگىلا قاراپ قېلىش، ئۇمۇ توغرا ئەمەس ئەمدى. خەقلەر قىلىپ بەرسۇن دېيىشمۇ، ئۇمۇ توغرا ئەمەس ئەمدى. ئەمدى شەرقىي تۈركىستان مەسىلىسىندە خىتاي شەرقىي تۈركىستان خەلقىگە، يەنى ئۇيغۇر، قازاق، قىرغىزلارغا ئۇنداق كۆڭۈل بۆلۈپ كەتمەيدۇ. چۈنكى خىتاينىڭكى مەقسەت ئاۋۇ توپراق. يەنى ئاۋۇ توپراقنى قولغا چۈشۈرۈۋالسا ھېساب. شۇنىڭغا بۇ يەرگە نۇرغۇن خىتايلارنى ئەكېلىشنىڭ سەۋەبىمۇ شۇ. نوپۇس تەڭپۇڭلۇقنى بۇزۇش بىلەن بۇ يەرنى خىتايلاشتۇرۇش. شۇنىڭغا بۇ يەردىكى خەلقنىڭكى ئۆلەمدۇ، تىرىلەمدۇ، ئۇنچىلىك كۆڭۈل بۆلۈپ كەتمەيدۇ. بەلكى بىر قانچە مىساللارنى بېرەلەيدۇ، مۇنداق كۆڭۈل بۆلگەنلىكىنى، ئۇ، بۇ. بەلكى بەزى بىر ئاز مۇنداق قىلىپ ۋىجدانى ئېچىشقان خىتايلار بەلكى ئۇيغۇرلار، قازاقلارغا بىر كۆڭۈل بۆلگەندۇر. ئەمما ئومۇمىي جەھەتتە، يەنى سىياسەت جەھەتتە بۇنداق نەرسە كۆرۈنمەيۋاتىدۇ. شۇنىڭغا بۇ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان كارانتىنا سىياسىتىنىڭكى كۆرۈنۈشلەرنى جىق كۆردۇق ۋىدېئولاردا. يەنى دەھشەت ئەھۋاللار بار. بۇنىڭدىن كېيىن بۇ ئۈرۈمچىدىكى پاجىئە ئاشۇ خاتا سىياسەتنىڭكى بىر ئېنىق بىر كۆرۈنۈشى. يەنى، خوش. بۇ بىناغا سولاپ قويۇپ، ئىشىكنى مىخلاپ قويۇپ دېگەندەك. بۇنداق ئەھۋال بولمايدۇ ئەمدى. ئامېرىكىغا قاراپ، تۈركىيەگە قاراپ، گېرمانىيەگە قاراپ بىر سىياسەتنى ئېلىپ بارسىمۇ؟ يوق. چۈنكى زېھنىيەت ئەپەيمەن دېگەندەك دېسپوت، يەنى دىكتاتور، يەنى. مەن نېمە دېسەم شۇ، مەن ئويلىغىنىم توغرا. شەرقىي تۈركىستانلىقلار ئۆلسە ئۆلسۇن، ئەمما توپراق كەتمىسۇن دەيدىغان بىر زېھنىيەت بار. شۇنىڭغا مىسالغا مۇشۇ يازدا، ئاشۇ 4-ئايدىن ئېتىبارەن ئاشۇ خىتايلارنى كەلسۇن دەپ شەرقىي تۈركىستانغا، ئۇلارغا ئايرى بەزى ئىمتىيازلارنى تونۇپ، مىسالغا ئالغان ئايروپىلان بېلىتىنىڭكى يۈزدە قانچە ئەرزانلىق قىلىپ بېرىش، كېلىپ يەيدىغان، ئىچىدىغانلارنى قانچىلىك ئەرزان قىلىپ بېرىش. خىتاينى تولدۇرۇۋەتتى شەرقىي تۈركىستانغا. 7-ئاينىڭ ئاخىرى كەلگەن چاغدا شەرقىي تۈركىستاندا ۋىرۇس پارتلاپ كەتتى. خوش. پارتلىغاندىن كېيىن، بىر مەزگىلدىن كېيىن كونترول ئاستىغا ئالدى. ئالغاندا ئەمما مۇشۇ شەرقىي تۈركىستانغا كېلىپ قالغان خىتايلار بارغۇ، ئۇ خىتايلارنىمۇ مۇشۇ كونترول ئاستىغا ئالدى. ئۇ خىتايلارمۇ بەلكى بىر ھەپتىلىك، 10 كۈنلۈك ئۈچۈن كەلگەندۇ شەرقىي تۈركىستانغا. بەلكى، يەنى ئىش يېرىگە بارىدىغاندۇ. ئەمما شەرقىي تۈركىستاندا بۇلارنىمۇ كونترول ئاستىغا ئالدى. بۇلارمۇ قايتالمىدى. تاكى ساقايغان چاغدا قايتىسە دېدى. يەنى بۇ زېھنىيەت غەلىتە بىر خىل زېھنىيەتتە ئەمدى. بۇنىڭ چارىلىرى تېپىلىدۇ. چۈنكى يوغان بىر دۆلەت. دۆلەتنىڭكى مۇشۇ ساغلاملىق بىلەن مۇناسىۋەتلىك نۇرغۇن نېمىلىرى بار، ئىشخانىلىرى بار، كومىتېتلىرى بار، مىنىستىرلىق بار. ئاشۇلار ئويلاپ چىقىش لازىم قانداق قىلىش كېرەك بولغان. شۇنىڭ بىلەن بۇ ئۈرۈمچى پاجىئەسىدىن كېيىنلا شەرقىي تۈركىستاندا ۋىرۇسقا گىرىپتار بولغان ئادەملەرنىڭ سانى ئۆسۈپ كېتىپ باراتتى. تۇيۇقسىز بۇ ئۈرۈمچى پاجىئەدىن كېيىنلا مۇشۇ سان ئارقىغا قاراپ ماڭدى. خىتاي، ماۋۇ ئۈرۈمچى ھۆكۈمىتىنىڭ بەرگەن رەقەمدە سان ئارقىغا قاراپ ماڭدى. يەنى ئۈرۈمچى پاجىئەدىن كېيىن كېسەللەر ئازالدى دېگەن گەپ چىقتى بۇ يەردە. ئاخىرى بۇ، دېمەك، كارانتىننى ئالدۇرۇۋېتىڭلار دەپ بۇيرۇق كەلگەن بولسا كېرەك. ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستاندىكى مۇشۇ كېسەلگە گىرىپتار بولغان سانى نۆل بولدى. ۋە بىر قانچە كۈن نۆل دەپ بەردى. بىر قانچە كۈندىن كېيىن بۇنىمۇ بەرمەيدىغان بولدى. دېمەك، بۇ يەردە بىر يالغانلىق بار. خوش. ئۈرۈمچى پاجىئەدىن ئەۋۋەل ئۆسۈپ، ئاشۇ 1000غا قاراپ كېتىپ بارغان بىر رەقەم، پاجىئەدىن كېيىنلا كەينىگە مېڭىپ، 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 ئاخىرى نۆلگە كېلىپ قالغاندا، بۇ قانداق دېگەن گەپ ئەمدى بۇ؟ خەقلەرنى قانداقمۇ ئىشەندۈرە ئەمدى؟ شۇنىڭغا بۇ خىتاي بۇداما يەنە مۇشۇ شەرقىي تۈركىستاندا قىشلىق بۇ تەنھەرىكەت قىلىش، شۇ قىشلىق تۇرىزم دېگەن نەرسىنىمۇ جاكارلاپ ۋە خىتاينى يەنە دەۋەت قىلىۋاتىدۇ. يەنى شەرقىي تۈركىستانغا يەنە نۇرغۇن خىتاينى ئەكېلىپ، يەنە كېسەلنى كۆپەيتىشنىڭكى كويىغا كىرگەندەك تۇرىدۇ. ئەمدى بىلمەيمەن، ئەمدى كەلگۈسىدە قانداق يۇقۇملۇق بولغان ئادەملەرنىڭ سانى قانچىلىك بولىدۇ، ئۇنى ياخشى بىلمەيمەن، ئەمما ماڭا شۇ 7-ئايدىكى ۋەقەگە ئوخشايدىغان بىر ۋەقە چىقىپ قېلىشى مۇمكىن دەپ، ماڭا شۇنداق بىر نەرسە پەيدا قىلىۋاتىدۇ كاللامدا، بۇ قىلىۋاتقانلىرىچۇ. شۇنىڭغا بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىندە، يەنى كېسەل بولۇپ ئۆلسە مەيلى. خوش. ۋە قالغانلار ساق قالسىمۇ مەيلى، ساق قالسۇن. بەزى ئادەملەرگە ئېكسترا، يەنى قوشۇمچە بىر تەسىر بېرىدىغان ئەھۋاللار بار. مىسالغا، بىر قىسىم ئىنسانلار تۇزنىڭ تەمىنى بىلەلمەيدىغان، بىر قىسىم ئىنسانلارنىڭ كۆزى ياخشى كۆرمەيدىغان، بىر قىسىم ئىنساننىڭ قۇلاقلىرى ياخشى كۆرمەيدىغان، بىر قىسىم ئادەملەرنىڭكى جىگىرىدە بىر چاتاق چىققانلىق، مۇنداق ئەھۋالمۇ بارچۇ. يەنى كۆرۈنۈشتە ساق بىر ئادەم نەپەس ئېلىۋاتىدۇ، ئەمما قالغان ئورگانلىرىمۇ بۇزۇلغان ئەھۋاللارمۇ بار. مىسالغا، مۇشۇلارنى ھەممىنى تەكشۈرۈش لازىم. ھەممىنى ئېنىقلاپ، ئۇلارنى داۋالاش لازىم. بۇنى كېيىن كۆرىمىز، بۇ خىتاي قانداق، ئۈرۈمچى ھۆكۈمىتى، بېيجىڭ ھۆكۈمىتى قانداق داۋالايدۇ؟ يەنى ئىچكىرىگە، شاڭخەيگە قارىتىلغان سىياسەت شەرقىي تۈركىستانغا قارىتىلامدۇ؟ ئۇلارغا بەرگەن ئىمتىيازلارنى شەرقىي تۈركىستانغا بېرەمدۇ؟ ئۇنى كېيىنكى ئايلاردا كۆرىمىز. ھەقىقەتەن، توغرا دېدىڭىز. كۆپتىن كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن. پروگراممىمىزنى مۇشۇ يەردە تۈگەتسەك. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. ئۆز خەلقىگىمۇ تۈنۈگۈنكى خەۋىرىمىزدە بەردۇق، يەنى. 20 كۈندە مۇشۇ 12-ئاي، مۇشۇ 12-ئاينىڭ ئالدىنقى 20 كۈندە ئەمەلىيەتتە 250 مىليون خىتاينىڭ يۇقۇملانغانلىقى، ئەمما خىتاي سەھىيە كومىتېتىنىڭ بىر يىغىنىدىن ئاشكارىلىنىپ قالغان بىر مەلۇمات ئىكەنلىكىنى بەردۇق تۈنۈگۈن خەۋىرىمىزدە. خىتاي ئېلان قىلغاندا 60 مىڭ ئادەم كېسەل بولدى، يۇقۇملانغان دەپ ئېلان قىلغان. ئەمەلىيەتتىكى رەقەم 250 مىليوندىن ئاشىدىغانلىقىنى ئاشكارىلىنىپ قىلىپ، ناھايىتى غۇلغۇلا قوزغاپ قىپتۇ. ئۆز خەلقىگە بۇنى قىلغان خىتاي. رەقەم ئەمەس. مۇشۇ گرىپ، مۇشۇ نېمە، ھېلىقى سوغۇق ئۆتكۈزۈۋېلىپ كېسەل بولغان ئادەمنىڭ سانىمۇ 100 مىڭ، 500 مىڭ چىقىدۇ. يەنى بۇ يۇقۇملۇق كېسەل داۋام قىلىۋاتقان ۋاقتىدا 60 مىڭ ئادەم كېسەل بولامدۇ؟ 60 مىڭ دېگەننىڭكى بىر كېسەل، يەنى چوڭ بىر رەقەم ئەمەس ئۇ. ئەلۋەتتە. خىتاي مۇشۇ رەقەمدە ئويۇن ئوينايمەن دەپ ئۆزىنى تېخىمۇ ئوسال ھالغا ئەكەلتۈرۈۋاتىدۇ. يەنى بۇنىڭدىن كېيىن خىتايغا بولغان ئىشەنچى، خىتاينىڭكى ئوبرازى بۇزۇلدى. يەنى خىتاي بۇنىڭدىن كېيىن قانداق بۇ جاھانگىر دەۋلەت بولىمەن دېيەلەيدۇ ئەمدى بۇنىڭدىن كېيىن؟ ئۇلارمۇ بۈگۈنكى تۆت دۆلەتنىڭكى چەكلىگەن خىتايدىن كەلگەن يولۇچىلارنى تەكشۈرىمىز دېگەن تۆت دۆلەتنىڭمۇ ئورتاق سۆزىگە قارىسىڭىز، خىتاي ئېلان قىلىۋاتقان سانلىق مەلۇماتقا ئىشەنچ يوق دېگەن سۆز بار ئەمدى. چۈنكى ھۆكۈمەت بىر نەرسىنى دەيدۇ، باشقا خىتايدىكى خۇسۇسىي ئورگانلار ئايرىم بىر رەقەم دەيدۇ. بىز قانداق ئىشىنىمىز بۇنىڭغا دەيدۇ ئەمدى. شۇنداق. ھەقىقەتەن. كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ ۋەقە ۋە مۇلاھىزە پروگراممىمىزنىڭ 36-سانىنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرساق، ناھايىتى قىممەتلىك مەلۇماتلارنى بەردى ھەر مەسىلىلەردە. ئاخىرىدا كۈن تەرتىپتىكى مەسىلە بولغانلىقى ئۈچۈن تېمىمىزدىن سىرت ئىچكى مەسىلىنى پاراڭلاشتۇق. ئىنشائاللا، ئاللا ئۆمۈر بەرسە، يەنە بىر قېتىملىق سۆھبەتتە كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.